فوليات عدموتنا أبزا حجي مسانا أبزا ما أدري خزر لكم من كم أوين نزا مدبناتنا تتابع تكاتلو بتفلا لي عالم زر لكم ببزر لكم ودماني سلام طيب صحكم بشم هجراوي زتي دمعتي أبزي نتبخم ويك أخ تكاتلو مخالكم دما خمس جنكم فتتم على تيو كتيله ኣብዚ ዝመፅእ ዘሎ እዋናት ወይ ከዓ ዕለት 20 ሰነ መዓልቲ ስዋኣትና ናይ ምኽባር ንሸባሸብ ኣለና ስዋኣትና ምእንቲ እዛ ሃገር እዚኣ ኤርትራ እቲ ዝለዓለ እጃም ዝገበሩ ኣብ ታሪክ ህዝቢ ኤርትራ ስለ ዝኾኑ ወትሩ ተዘኪሮም ክነብሩ ስለ ዘለዎም ብተፈላለየ ኣገባባትን ሰብ ክዝክሮም እዩ እዚ መዓልቲ ናይ ስዋኣትን ብኣኽብሮት ከነብዕሎ ኢና ማለት እዩ በዚ መሰረት ሎም መዓልቲ ጋሻ ኣለና ጋሻና መንእሰይ ከማል ዓሊ እዩ መንእሰይ ከማል ዓሊ ሓደ ካብቶም ኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ ኣብቲ ግዜ ወራር ናይ ወያነ ዝተሳተፈ እዩ ብዙሕ ቅያታት ይፈልጥ እዩ ንሎም መዓልቲ ድማ ከነዕልል ኢና ምስኡ ማለት እዩ ቅድሚኣ ግን ሎም መዓልቲ በዚ መደብ እዚ ንጅምሮ ዘለና እንታይ ማለት እዩ ሃገራዊ ዘተ ዝብል መድረኽ ሃገራዊ ዘተ ዝብል ስንታይ ማለት እዩ ንምግላፅ ዕድል ንሓው ማዓሾ ሰሎም ክህበ ማዓሾ ናባኻ መድረኽ ማለት እዩ ኦኬ ስፋይ ርሑስ ቅንያት መዓት ሰማዕታት ይግበረልና ኢለ ዶ ክብል ሞ እዚ ኣብ ሃገራዊ ዘተ ተኣኻኺቡ ወይ ተጠራኒቱ ዘሎ ኣብ ዲያስፖራ ዝነብር ኤርትራዊ በዘን ዝስዕባ 11 ነጥብታት እዩተሰማሚዑ ክገፍሕ ክሰፍሕ ፀብብ ዝኽእል 11 ነጥብታት ማለት እዩ ተቐዳመይቲ ንኩውንቲ ልእላዊት ሃገር ኤርትራ ዝኣምንን ኣብ ዋጋ ዕዳጋ ዘየእቱን ኤርትራዊ ዜጋ ኣባል ናይቲ ሃገራዊ ዘተ ካልኣይ ምእንቲ ነፃን ልእላዊት ሃገር ኤርትራ ዝተገብረ ኩሉ ዓይነት ቃልሲ ሰላማውን ፍረታውን ከምኡውን ዝተከፍለ ረዚን ዋጋ መስዋእቲ ዘኽብር ሳልሳይ ታሪካዊ ሪፈረንደም ኤርትራ ናይ 1993 ዝቅበል ራብዓይ ንውሑስ ሰላም መፃኢ ወለዶታት ዝመሰረት ውዕል ኣልጀር ሕጋዊ ክልላ ክግበር ዝቃለ ሓሙሻይ ኤርትራዊ ሃገራዊ ተቐላታይ ስርዓት ህግደት ከም ዓማቂ ፖለቲካዊ ሓይሊ እምበር ፍሉይ መለለይ ኣውራጃ ብሄር ወይ እውን ሃይማኖት ከምዘይብሉ ዝርዳእ ስርዓት ህግደት ኣብ መላእ ህዝብና ዘውርዶ ዘሎ ግፊ ማዕረ ምዃኑ ዝኣምን ካብዚ ርዲእ ተበጊሱ እውን ዝኽተሎ ኣገባብ ቃልሲ ንዝኾነ ይኹን ኣካል ሕብረተሰብ ኤርትራ ዘይጎስን ዘይንፅልን ምዝኸውን ሻድሻይ ኣብዚ ነካይዶ ዘለና ፍትሓዊ ቃልሲ ንውህደት ኤርትራዊ ሓይሊ ስኒት ህዝቢ ኤርትራ ዝፅዕር ኣብ ሳሸይ ትክደድማየ ኣብዚ ነካይዶ ዘለና ፍትሓዊ ቃልሲ ንውህደት ኤርትራዊ ሓይሊ ስኒት ህዝቢ ኤርትራን ዝፅዕር ለውጢ ብኣብ ደገን ኣብ ውሽጥን ዘለዉ ኤርትራዊ ዓቕሚ ኣዋሃሂሉ ክዕወት ዝፅዕር ምትእትታው ዝኾነ ይኹን ግዳማዊ ሓይሊ ዝውግድ ሻዋዓይ ጠላኢ ምንፃር እዚ ማለት ውልቀ መላኺ ምስቶም ውሑዳት ናይ ቀረባ መሳርሕቱ ቀንዲ ጠላእቲ ጌርካ ምቕማጥ ምስ ህግደት ዘሎ ህዝቢ ኣካል ህዝቢ ሬታ ምዃኑ ምእማን ትረባሒ ለውጢ ምዃኑ ኣእሚንካ ንፍትሓዊ ቃልሲ ክስለፍ ምፅዓር ወይ ከዓ ዝፅዕር ይኣባል ናይ ሃገራዊ ዘ ሻሙናይ ሰራዊት ኤርትራ ኣካል ውፅእ ህዝብና ምዃኑ ምርዳእ ብተወሳኺ ዘይጣማ ንነዊሕ ዓመታት ስለ ሃገር ጅሆ ተታሒሉ ብምፅንሑ ብውሕዱ ክብረት ክወሃቡ ከምኡ ውን ንስለ ቅዋምን ፍትሕን ንስለ ህዝቡን ደው ክብል መፅዓር ከም ሃገራውያን ተቃለስቲ ድሕሪ ለውጢ ነዚ ብዘይጣማ ንሃገርና ዋሕዝ ዝኾነ ሰራዊት ከምቲ ኣብ እዋን ናፅነት ልዕሊ ጀጋኑ ተጋለፂ ዝተረኣየ ፍርእዮ ከየጋጥሞ ኣቀዲምካ ዝሓስብ ወይ ዝሓስባል ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት ኣሳቢብካ ኣብ ልዕሊ ሰራዊት ኤርትራ ዝግበር ጠለመ ይኹን ኣነዋሪ ፀርፍታት ብትሪ ዝኹንን ዜጋ ሳሻዓይ
ሃገራዊ ተቃላሳይ ዝኾነ ይኹን ጉጅላዊ ኣተሓሳስባታት ዘይቀበል ክኸውን ይግባእ። ሕሉፍ ታሪክ ከይድገም ናይ ረብሓን ስልጣንን ጉጅለታት ቀንዲ ፀረ ሕብረተሰብ ሓይልታት ምዃኖም ክርዳእ ዝኽእል ዘይበል ፖለቲካዊ ዲሞክራሲያዊ መሰል ኣብ ትሕቲ ሃገራዊ ሕጊ ዝረጋገፅ ምዃኑ ዝገንዘብን ዝኣምን። ዓስራይ ሃገራዊ ኣብ ሃገራዊ ቃልቲ ብኩሉ ዓቕሙ ውፉይ ወይ ከዓ ኮሚትድ ክኸውን እየ ኢሉ ዝኣምን። መበል 11 ዛጊድ ትግራይን ወያነን መንጠር ናይ ቃልሳ ባይታና ኣይኮንን ኢሉ ዝኣምን ድማ ኣባል ናይዚ ሃገራዊ ዘተ ይቐኒለ ይቀኒልና ማዕሾ ሰሎሞን ካብ ካናዳ ይቀኒልና ነዚ ዝሃብካዮ መትከላት ናይ ሃገራዊ ዘተ እንታይ ምዃኑ ብምግላፅካ ብጣዕሚ ነመስግነካ። እሞ ከምታ ኣቐዲመ ዝበልክዋ ኣሎ ማዓንቲ ጋሻና መንእሰይ ከማል ዓሊ እዩ። እዛ መንእሰይ እኳ ኣይፈትዋን እዩ ምክንያቱ ኣነስ ሓሊፈ እዩ ዝብል ንሕና ግን ሕጂ ክንሪኦ ንከለና ጌና መንእሰይ እዩ ዘሎ። ምክንያቱ ንሕና ውን መንእሰያት ኢና ንብል ዘለናኖ እሱ ስለዝኾነ ብከምዚ ዓይነት ተረዲእና ኢና ድማ መንእሰይ ንብል ዘለና። መንእሰይ ድማ ናይ መንፈስ ስለዝኾነ ብመንፈሱ መንእሰይ ስለዝኾነ ድማ መንእሰይ እዩ መንእሰይ ኢልና ድማ መሽና ድማ ኣተይና ክንዛረብ ኢና ማለት እዩ። ምስ መንእሰይ ከማል ዛዕላልና ክንጅምራ እንተኮይናስ ከማል ስመን እዩ ኢልና ክንጅምር ድማኒ ኣበየ ኣሎ እንታይ ይገብር ገለምታዚታት ምክንያቱ እዚ ሓደ መበገሲና ክኸውን ምእንቲ ካብኡ ድማኒ ዕላል እዩ ክኸውን እቲ ዕላልና ድማ ብዙሓት ኣባላት ወይ ከዓ እዞም ኣጋይሻ ዘለዉ ክሳተፍዎ እዮም እዚ ማለት እዩ። ስ መንእሰይ ከማል መን ኢኻ እንተበልናካስ እንታይ ትለና? መንእሰይ ነበር ከማል ኢለ ክእርም ምክንያቱ ሓደ ግዜ ነቲ ሓቂ ከም ዘለዎ ምቕባል እውን ኣካል ናይ ክውነት ስለዝኾነ ብኡክን ከይድ ንግደድ ማለት እዩ። ማለት ዓለም ተፈጥሮ ናይ ገዛ ርሱ ሕጊ ኣለዎ ሕጂ ንዝደለካ ይኮኑ ከምዝበልካ ኮርስ መተሓሳስባ እዩ መንእሰይ ዝበሃል እርጋን እውን ኣብ ተሓሳስባ እዩ ይኹን ኣንበልፅኖ ፊዚካል ዘይኮነ በቲ ኤጅ ዋይስ ወይ በቲ ዕድመ ንሕር ኢና ግን ኣነ ኣብቲ ናይ እርከን ብሎ ሓደ ወይ ከዓ እቲ ገደብ ናይ መንእሰይ ሓሊፈ ኢለ የ ዝኣምን ምክንያቱ ኣትሊስት እቲ 40 ሰጊርና ኢና እዚ ኣነ ከምኡ ኢለ የ ዝኣምን ካብ 40 ታሓት ዘሎ እቲ መንእሰይ ኢለ የ ዝኣምን ማለት እዩ ብወገነ ማለት እዩ። ስለዚ ኣፀቢቀ ሓሊፈ ይመጥር ኣለዋ 50 ማለት እዚ ከምኣ ስለዝኾንክ ዘይተቀበልኩ ብዝሕፅር ዝበለ ከማል ከም ማንም ሰብ ኤርትራዊ ኣብ ኣስመራት ወይ ዓብ ፓርቲኩላር ገዛ ማንዳት ኢላ ንውሽይ ናሕዳይ ዝበዝሐ ግን ማይተመናየት ወይ ደተማሂረ ዓብ ኩሉ ዝበዝሐ ሂወት ኣብቲ ማይተመናይ ነሩ ማለት ምስ ተኣሰር ናት ንብዙሓት ሂወት እዩ ማለት ሕጂ እውን ኣብ ሰሜን ኣሜሪካ እውን ናይ ማሕበር ማይተመናይ ኣይተጋደፈኒ ማለት እዩ። ስለዚ ኣብቲ ዙርያት እየ ዘለኹ ማለት ምናልባት ከም ዝበልኩካ እቲ መባእታ ማእከላይ ከምኡ እንዳበልካ ስጋ ብሃይ ስኩል ተግባር ዳሕራይ እውን ኣስማ ብርስ እውን ካብቲ ማይተመናይ ርሑቅ ኣይኮን ኣብቲ ከባቢ ማይተመናይ ዝበልኩሉ ነገር ምናልባት ዕድላይ ገበርና ድምበር ማይተመናይ ከም ኢንዳስትሪያል ዲስትሪክት ምኮነት ነ ናይ ኢንዳስትሪ ዓበይቲ ፋብሪካታት እውን ኣብቲ ገዛውትና የ ነረ ከሸርያ ድዩ ላ ንገለ ማለት ናኮብካ እንዳዘይቲ ማለት እዩ ሕጂ ናቅርቢት ሕጂ ዕድላይ ገበርና ግን ዓዲ ናበይ ድሕሪት መሊሶዋት ኣብኡ ዘሎ ፅሉሉ ስዕርዓት ማለት እዩ። ስለዚ እሱ መስል ከማል ማለት እዩ ሕጂ ብዚ እዋን ዝካ ኣብ ሰሜን ኣሜሪካ ኣብ ግዛኣት ኮሎራዶ ኣብ ከተማ ደንቨር የመፅ በዓል ሓዛርን ኣብ ብቆል ተቆልፉ ቆልዑትን ማለት እዩ የቀኒልና ከማል ሓወይ እዚ ሕፅር ዝበለ ሃብታም ዝኮነ ተመክሮ እውን ወዲ ማይ ተመናይ ብምዃንካ ውን ብዙሕ ዕላል ዘለዎ ግን ካልእ ግዜ ክኮነና እዩ ናይ ማይ ተመናይ ጥራይ ንበይ ምስ ቀሊል ኣይኮነን ይኮይኑ እዩ ዝስማዓኒ። ብዝኾነ ኣብታ መደብና ክንጅምር እንተደኣ ኮይና ሲ
ቀዳማይ ዙርያ ዲኻ ሃገራዊ ክንጉሎት ኬትካስ ወይ ካልኣይ ክንደይ ነይሩ ሞኒ ከመይ ያ ነይራት ኣካይዳናትካ ንሃገራዊ ኣገልግሎት እስከብ ኣጀምረና እሳውን ገዛ ርእሳ መፅሓፍ እንዲያ ግን ከነሕፅራ ኢና ያ ኣሕፅር ኣለላ መብዛሕትኡ ግዜ ናብቲ ናይ ስዋእት ኢና ክነዘኩር ሓሲብና ስለ ዘለና እዚኣውን ስር ኣልባ እየ ኣፍኮርስ እቲ በቲ ዕድበይ ደረጃ ቀዳማይ ዙርያ ከይድ ግባኣኒ ነይሩ ይኹን ዳ እምበር ኣብቲ እዋንቲ ተግባሪ ተምሃራይ ኣለኹ ማለት ተግባሪ ተምሃራይ ስለዝኮንኩ ስጋ ግራጅዌት ገብር ክፅበ ነይሩኒ ግራጅዌት ገይረ ካ ኣብቲ ራብዓይ ዙርያ ከይደ ማለት እዩ ስለዚ ኣብኣውን ነብሳ ዝከኣለት ሰሓቦ ጉተቶ ገለ ተባሂልና ነርና ምስ ምምሕዳር ምስ ናይ እቲ ዞባ ገለ ዝነበሩ ማለት እዩ በዓል ሰሎሞን የማነ ዝበሃል ነሮም ገለ ኣይከይድን እየ ገለ ማለት ከይዱ ኣብቲ ቤት ፅሕፈት ኣትዩ ኣይከይድ እየ ዝብል ሰብ ኣብቲ እዋንቲ ውዕድ ነይሩ ግን ኣነ ንኣምላኽ ዘመዝግኖ ልዕሊ ዝኮነ ማለት ኣብ ሃገር ኤርትራ ኣይፈራኩ ከይፈራኩ ይውፅ ድለይተ ናበልኩ እንዳተጋጭኩ የእሰር ድየ ብለየ ብዘይገድስ ግን ድለይተ ይዛረብ ነረ ማለት እዩ ስለዚ ሽዑ ናይ ከይድ እየ መፅዋዕታእቲ መፅዋዕታ ኣብቲ ገፆም ከይደ ደርብሉ ማለት ክመሃር እየ ኤርትራ ካዓ ተማሃረ ሰብ ዘልያ ስለዚ ምስተማሃርኩ ክርክበሉ የ ነትሳዋ እስካ ንሪኦ ካ ኢና ኢሎም ኣነ ካ ክሪኤኩም የለ ምቶም ወዲያ ዮ ካ ትምህርቲ ማለት ስለዚ ከምዝበልካ ብዕድሚ ቀዳማ ይኸውን ግባእ ራብዓይ ወሪድ እያ ራብዓይ ማለት 97 ከባቢ ማለት እዩ ሓቂዶ ዝገርመካ ምናልባት ናይ 6-6 ወርሒ ነይሩ ረሳዓን እየ ዕለት እቲኣ ፋሲካ መዓልቲ ነበሩኛ ዝገርመኩ ዕለት 20 ተዓሊምና ጀሚርና ተዓሊም ጀምራ ዕለት 20 ድዩ ፕሮባብሊ ዕለት 17 ገለ ከባቢ ኢና ካብስማ ሰንበት ምድሪ እያ ነራ ስፋሲጋ ምድሪ ዝገርመካ እንታይ ዓይነት ስራሕ ሸጣን እዮም ሰርሑ ገርመካ እንዩ ሰብካ ንተጎዲኡና ዘይርስዓኒ ኣብ ከባቢ ዓተከሌዛን ካብ መኪና ካብ መኪና ወዲኦም ከም ኣቕሓ እንዲኦም ዝፅዕኑና ነይሮም ሕጂ ወዲ ገዛማንዶ ሓበሻ ዘይርስዓኒ ወዲ ኣብኣ ተጎዲኡና ሽባያ እውን ጠጠውኢና ማለት እዩ ማይ ሽኮር ዘቲና ባይ ዝውዕ እዩ ምዝሆል ጉዕዞ ወላ ዝኸረን ዝኩሉ ኣብዶ ዝንሓልፍ ኮና ሽኮርን ማይን እንዳሃቡ እዮም እትዮም ናፋስጋ ምድሪ ማለት እዩ ሰብ ሕሩድን ግን ዝገብሩሉ መዓልቲ ዓብዪ በዓል ማለት እዩ ስለዚ ዳርጋቲ ምስ ባህሊ ምስ ሕብረተሰብ ብኣስስ እንዳረኣና ኢና መፅና ይመስለና ነይሩ ምበር ግርጭታዊ ነይሩ ስለዚ 95 ነይሩ ንሓሰ 95 ኖ ተሓሳስ ታሕሳስ 95 ታሕሳስ ክኾን ኣሎ ፅባ ላ ሻሻይ ዙርያ ታሕሳስ ክኾን ኣሎ ምክንያቱ 6 ወርሒ እዩ ፅባ ላ ራብዓይ ዙርያ ክብል እየ ራብዓይ ዙርያ ሶሪ ራብዓይ ዙርያ ማለት ንሕና 2000 እቲ ሳልሳይ ዙርያን መነካት ብሎ ካልኣይ ዙርያን ሳልሳይ ዙርያን ራብዓይ ዙርያን ኣብ ሓደ ዓመት እዩ ኣብ ሓደ ዓመት ነይሩ ኣትሊስት ጀሚርና ና ማለት እዩ ወላቲ ዝበዝሕ ኣብ 96 ንኹን ኣዚ ግን 95 ኢና ጀሚርና እያ ተዕሊም ማለት እያ ራብዓይ ዙርያ ከይድካ ተዕሊም ወሲድካ ምናልባት ድሕሪኡ ተመሊስካ ትኸውን ኢኻ ወይ ከዓኒ ኣብ ሓይልታት ኢካ ተወዚዕካ ክትከውን ትኽእል ኤንወይ እዚኣ ኣተኣሳሲርካ ሲ ናብታ ግዜ ናይ ኩናት ናይ ወራር ወያነ ዝነበረት ኣብኣ ክንከይድ ደለየ ንዓ ኣተኣሳሲ ኣብኣ ኣራኽበና ኣብታ ናይ ወራር ወያነ እትወና እወ ተዓሊም ሳዋ ምስ ወዳእና ማለት እቲ ወታደራዊ እቲ ናይ ብረት ተዕሊም እቲ ሰልፊ ንገለን ኩሉ ምስ ወዳእና ኣነ ከም ዝበልኩ ከዓ ተግባር ስለተቕመረኩ ቅድመይ ከዓ ግራጅዌት ዝገበሩ ከዓ ሳልሳይ ዙርያ እውን ብዙሓት ኣብናይ ሞያ ኣብተፈላለዩ ሞያ ናይ ኤሌክትሪክ ድዩ ኤሌክትሮኒክስ ርክባት ድዩ እንዳ ህንፃ ድዩ ኮታ መብዛሕት እቲ ነቲ ሳዋ ሽዑ እንዲ ዝመስረት ነይሩ እቲ ዓንዲ ሕቁ ክብለካ ክእል ቤዝ ኮይኖም ዘካንዎኖ ወይ ከዓ ነቲ ዘዋድዎ ነበሩ ተግባር ግራጅዌት እዮም ምሩቃት እዮም ስለዚ ዕድለኒ የ ዳርጋ ምስኣተኩስ ኣብቲ ናብቲ እንዳበልኩ እየ ሓንሳ እንዳ ሃንፃ ከይድ ሓንሳ እንዳ ኤሌትሪክ ሓንሳ እንዳበልኩ እየ ተዓሊም ወዲአ እያ ድሓኒ ካ ኣክቲቭ ኢካ ነረካ ዝበልኩካ ካብቶም ኣብቲ መዓስከር እቶም ብብረት ቀልጢፎም ዝፈትሑ ንዝኣስኩም ዝነበሩ ስጋ ብእግርና ማለት እዩ ኣብቲ ናይ ክፍሊ ተዓሊም ኣብቲ መናካ ትብሎ ናይ ስልቲ እውን ብደረጃ መዓስከር ማለት እዩ ካብቶም ዝዋደር ነበሩ ሓፈሻ ብልጠት ከምኡውን ስፖርት እውን ናይ 100 ሜትሮ 200 ሜትሮ እውን ንሶም ናይ ሃገር ዝዋደር ምስ በዓል ኣደኖ ክትፀፊእኒ መናካ ትብሎ ያ ምስ በዓል ሳቶም ዳሕራይ ኣርቢትሮ ዝኮነ ማለት እዩ ንዋደር ነርና ማለት እዩ ኣወዝ ቨሪ ኣክቲቭ ኣብቲ እዋንቲ እታ መንእሰይ ትብል ንያ ሽዑ እንደ ዝወልዳ ሰብ ደኺመት የሉ እንታይ እዩ ማለት እንታይ ኮይኑ ዳ ደኺሙ ኣይትርዳእን እያ ነራ ሰብ ከምዝደክም ኣይትርዳእን እያ ነራ
for the first time fit ni fit tagat ma hatam medicine sha'a yani ra malati nahna mish wada ana ta'lim nasi af tarikh tungefol ni khir wek 10 anati hager tungefol lamdi qana ma jriya shu'ub kulta digas rifam ni ra nay gizgizan nay menakhat lo nay naqfan malati nahna asi naz magadwa burgalan sar halu mo bishimna su halu nagara شعنا يمن قناه جامر نيرن يا هو نحنش ببارع دي 50 سنغافور انا من سوم سنغافور ناتو حجر سنه صالوا ببرت راح يكون لذلك شعا كابتن حسن اربعه فتو زحات وسبعه حدا نير مالت مسات نيفي لا تعليم كانت بحق بركيد كيد كيد لا تعليم كانت اي راي بابور راي تاتي كان راي مكتك على العينات في نيفي مالت دير زعان كوميو يساس حدا شعو عميتان يروح قباد سابا بمخاين زموتون يروح بقد تانا براو عايز رادير السعو قباد سابا ازم حجة عميتان لنا قلي امسوا زبا شامل شوهم قرق المالاتي وكنا جاقانو كنا بسي اقر قلوت مسوات سوفو قلولون الى حركة متقصينا مارك حدا بزعبا قونقو قجي فوني قليل حيتو فردسي لو يساس قم عنا دسي لو يساس مالاتي واتو قونقو ريخار لخايلو خمس رعات ديمونستريشن قيرو بسي لاو زبانا تقرص ايلو قدام حوتم تقرنا تحاوي تخرب حوت ايلو حاوي مسره سنه دحايه تقرصا كم سرعه بقى سلاو مجلس هيبو كوم يشفط جكر زي ولا كانوا انت تكونوا بمجي خدمه عبير كنت مهار كنت هانس قال عينت نقراسي كم زي فوتو شي شعونه مالقتني رقنتي يا عمرنا مشى لك قرب صغير وسنا براي عين رد غنيتنا اذا ما سلب دحريو خمس بالخا مش ودا اكون بتنا انا مويا وسيدون حليفة أب على أب سبيشال بروجيكا كل حالتات لأن دخول ما عنده زبحة لأوي توزيع أو نجز أرسطو مكرولو مالتي في الله تي نامير كتعليم قرر البحرون نسمع أمريكان حال بحرية ولا سبيشال بروجيكا كنا نتي مع عسكرون أبتي أم خاطر أم مصراتن حال بحرية نتي حال بحرون تي أجر كوماند ويكا مارين زبحة قرر أم مصرات تي فولي حيلي نايت سراويت عم مسرات كالوتون نغرات عم مغبار ابتي ان اب تكنيكن اب تكبل تمرتني سرح نيره مالتي تفال نغرات ما سلازي اب على ود تاع غبلتي دحريو نسمرات مريسس مري انفرسي كم سرحتني على اب تكنيك انا كنت تمدي بسرح نيره والله واحد مسرح كنت انا اخذت من جماعتي كتيزنا شعنا من خاطولنا على خبابي انا قدمت تمدي بناتو تي ناتي ببغسا كاينيرو ببكور خاطر انا بره أبصراتي متعزة ونتسيرة نيرات مالت كمز ملح كمز هوك نيرات يعني أنا على وجن يا نيرة مالتي أنا على وجن ودي نا قبرنا قلنا هندبتنا أي منحات ولا جميل مالتي أي ميازي أنا أريدنا في كتات مالتي قمت عسرة خبابي فاتي شجر متي مالتي ناي على عد مروج منحات ولا ناي بعدا ناي بعد ما قلنا بغت تعشعو خابو المريخات له مخاين غيرو مالتي هاندبت تعينو من باصع بحيل بحر نصعنا حسبنا خلنا بقرا بتي منحات له بن حيل بحري بن عشو او كان زبحرانا يغفط عسى ابن تعينو منا كابن اب ماكل بحر قا كتن بعل سلام قال زبحرانا مرخبس بين خب جالبا ناب جالبا ابو يا غرام تحمششو ابو استحلو ابو مسوات الخوف تقبلو النيري حجت اغرغرتي مع اغرغرندي سبات مبزحتو عبتقينات تقتل رحم صوتي تقسيتي كنات تغرغرغن كم زولكم عبتي سنايتر سناي سياس نيروندي غنا خيت بغزنا قلنا يجمير مالت سلازي كم زي يلو سنه 4 ساعات بزي مغبن بزي غل بتيميت تخسيرنا خا تي تشوم داك تشبنات ناي بحري نابت علينا تغيرنا سليمن اي حن براون ويكاتي حبرا وخضرا يسب فوقيت هنا everybody became like جرابو يتقعو عبيت مرحبا هنا يزقعني حتى مركب ابلع سقاو كنا تدربينا ناب جالوان نسجر كاب جالوا خانا بتي بقرنا سقا بركنا بس ابتو ما يعتي خانا بتي مريت نورد مالك
ካብኣ ተቐቢሎም ስካንያ ዝበሃላ ናይ ባለ ሸዓተ ነይረን መካይን ስዑደን በጣሕ ማለት እዩ ብእን ገይሮም ከዓ ግራቨሊት መገዲ ከምዚ ደናጉላ ይብለካ ገፅልቶ ናብሩካ ቢሉ ቢሉ ወሲዶም ኣለ ኣርባዕቶም ጉንቦት ቢሉ ኣለ ይርስዓኒ እቲ ህዝቢ ዓፋር ናይ ቤሉል ጠቐመቲ እዛ ኣርባዕቶም ጉንቦት ከብዕሉ ዳስ ገለ ሰሪሖም ገለታ ገለማሽ ሕና ከዓ ከምዝበልኩ ከዓ ጥሜት ኣለና ሰለስተ መዓልቲ ክልተ መዓልቲ ጉዕ ዜና ዘለና ማለት እዩ ብሓረከይ ተቐርብዎም ከይበዓሎም ከይ ተባላሽብሎም ገለገለ ኢሎምና ሽዑ ተቐቢሎምናቶም ኣብኡ ነብሩ ተጋደልቲ ገለማት ይርሳዓኒ ገሊኦም ብደንጎልና ገለ ገይሮም ካሃሩና ገለ ብለካቶም ተጋደልቲ እንታይ ኩም ገር ከይተኣቱ ናብ ዝገባር ገለ ከይትባላሽብሎ ጥሜት ኣለና ስ እናተሚዕናዮም እቲ በዓል ስጋብሲ ዳሉ ገለገለ ስጋብሲ ዕዱማት ልክዕ ቲ በዓልቲ ምግቢ ብጠሪና ኣቲና ብቲ ዳስ ማለት ጥሜት ኣለና እሚና ኣቲና ውፃእ ገለ ኣይንወፅን ገሊኡ ፀብሒ ፀይቁ ዝወፅ ምሻለካ ብዛምሰሊ ናብራ ሂወት ሰብ ይብለካ ናብ እንስሳ ቅይሩካ ናብ ኣኒማል ክትቀይር ከለካ ሰጉዕ ብምግቢ ክዛርብ ገለገል ማለት እዩ ያ ከምዚ ኢልና ኣብኣ ኣይደኖ ሓደ ቁሩብ መዓልታ ሰለስተ መዓልቲ ገለ ምፅናሕና ሚፅር እዩ ዝበሃል ዘሎ በር ሚፅር ኮይኮን ኦረዲ እኹል ሓበሬታ ትናሃና ወገን ነይሩ ወይ እኹር ሓበሬታ ከዓ ናብ ወያነ ወገን ነይሩ ማለት እዩ ዳሕራይ ክነብሩ ኮይኖ ማለት እዩ ሕጂ ኣቢሉ ፀኒሕና ከምዚ ዓንቱ ኣመጣና ዝበልኩካ ተሰቲርና ዘለና እዩ ዝበሃል ሎ ይበሃል ኣሎ እዩ እምበር ዳሕራይ ካልእ ዲኹ ሓቂ ካብኣ ሽዑ መሊሶም ናብ ይወዙና ማለት እዩ ናብ ዓስብ ዓሰብ ብጫፍ ርኢናያ ናብ ሰላሳኛ ዝበሃል ብናይ ደርጊ ማዓስከር ነበረ ዳሕራይ ማዓስከር ኣሕመድ ሂላል ዝበሃል ማለት እዩ ናይ ከቢድ ብረት እዩ ብፍላይ ናይቶም ታንከኛታት ገለ ማለት እዩ ኣብኡ ኣብ ስግርና ከምም ናይ መድፍዕ መድፈኛ ዝበሃል ወይከዓ ናይ መድፍዕ መካናይዝ ኣሎ ማለት እዩ ኣብኡ እትውና ኣብኣ ንሰለስተ ኣርባዕተ መዓልቲ ንፀንሕ ዝገርመካ ኣይደኖ ማለት ሃገራውነት ነይሩ ተፍሳይ ከዓ ነይሩ ሬድዮን ፕሮፓጋንዳን ነይሩ ሽዑ ኣብኡ ከለና እንታይ ገብሩ ዘይርስዓኒ ሕለተ ሓሙሽተ ኣስመራ ብሓይሊ ኣየር ናይ መነካት ብሎ ኢትዮጵያናይ ኣርባዕተን ሓሙሽተ እንዳሓቂ ነይሩ ኤቫኩዌሽን ፀዓዱ ወለ ዘበሉ ካብ ኤረታ ይውፅ ገለ ባሃል ገለ ማለት እዩ ሽዑ ብጣዕሚ ሕማቅ ኣለና ማለት እዩ ገለ ክግበር ኣሎ ንሕና እውን ዳርጋቲ ነቲ ከምዚ እቲ ሃገር ሲ በካ ክወርዋ ክትፍዋ እዮም ዝመፅ ዘሎ ስለዚ ዊ ሃብቲ ሳምቲ ገለ ዓይነት ንሕና እውን ፀቕት ንገብር ነርና ሽዑ ታይና ንገብር ዘለና ገለ ንግበር ሽዑብታ ቦታ ማለት እዩ ብረት ሂቦምና እዎ ብረት ሂቦምና ብረት ሂቦምና ደርጋ ደርብዮምና ይክብለካ ክእል ሰሰለተ ምጢትካ ሂቦምና ኣብኢድና ዕጥቀ ይብሎ ኣምዛ ንሕዘዳ ምስ በልናዮም ነቲ ክዳንኩም ነቲ ሬንጀርኩም ካብ ዝቆረፁ ኢሎምና ካብ ዝቆሪፅና መርፍእ ንፈትልን ንቃሕና መርፍእ ንፈትልን ገርና ከምዚ ለቆታ ገርና እዩ ማለት እዩ ሰለስተ ምጢት ለቆታ ጥይት እታ ካዝና ኣለዋ እታ መነካስ ቦታ ብረት ማለት እዩ ቡምብ ፅኒሕ ኢሎም ከዓ ናይ ምሸት ገለካ ዝኮኑ ከዓ ሽዱሽተ ቡምባ ካዮም ሰሽዱሽተ ቡምባ ካይቦምና ማለት እዩ ካብዮም ጎር እዚ ሞዕጥቂ ገለገለ ዕጥቂ ኣሎ እንታይ ዳ ኣብቲ ጁባ ሕጂ ፅቡቅ ነገሮቲ ሬንጀር ጌርናያ ነበር ናቲ ናይ ረብዓይ ዙርያ ወላት ናይ ሳልሳይ ዙርያን ራብዓይ ዙርያን ቀዳማይ እቶም ቀዳማይ መሻኪን ብዙሕ ጁባ ዘይብሎ በር እቶም ሳልሳይን ራብዓይን ዝነበርና ጁባሃት ኣለዎ ኣብ ሰለፉ ኣሎ ኣብዚ ኣለዎ ሕጂ ቡምባ ኣብዚና ገርና ኣብዚ ሓደ ቡምባ ኣብዚ ሓደ ኣርባዕተ ኣብዝለካ ቡምባ ክልተ ካብቲ ናይ ሰለፍካ ኣለካ ማለት እዩ እጀ ከም ኣይልና ኮልና ፅንሕ ኢሎም ተበገሱ ኢሎም ከዓ ማለት እዩ ናብ 37 ዝበሃል ቦታ ወዙና 37 ከምዚ ሩባ ዘለዎ እዩ ከምዚ ሓውሲ ኦዋሲስ ዝመስል ናይ ገረብ ናይ ተምሪ ገለ ኣለዎ ሩባ ኣለዎ እቲ ሩባ ዝገርመኩም ካብ ኣዋሽ ዝመፅ እዩ ኣዋሽ ናይ ኢትዮጵያ ውሕጅ ሕጂ ኣብ ገለ ቦታታት ኣብ ይፅፈ እዩ ይጠፊ እዩ ነዊሕ እንዲ ዝመፅእ ካብ በዓል ሃረር ገለ ካብ ታሕት እ ዝመፅእ ይፀፍሽ ዳሕራይ ኣብቲ ናብቲ ባሕሪ ክኣቱ ከሎ ግን ከምዝበልኩም ኣብከባብ 37 ግን ይቕልቀል ናብ መሬት ማለት እዩ ከም ሰዓት ንእሸይ ዘራዩ ማይ ኣለዎ ሓሳ ንእሸይ ከምዚ ውንጀር ዓሳውነን ኣሽውን ኣለዎ ኣብቲ ቦታቲ ንቕመጥ ፅንሑና ማለት እዩ ሓደ ክልተ መዓልቲ ገለ ኣብኡ ከለና ዘ ርስዓኒ ሓሙሽተ 25 መፁና ሓሙሽተ 25 ከምዚ ዓንተ ዝበልኩካ እዳ ኮማንዶ ስለነበርኩ ናብ ክፍሊ ተዕሊማብትናይ ንኮማንዶ ንሰኣቶም ስለነበርኩ ሓሙሽተ በፀለን እዮም ነሮም ሽዑ ብደረጃ ክብረ ሰራዊት ናይ ቆሙን ነሮም ምናልባት ናብ ከባቢ ብርጌድን ገለ ነሮም ማለት እዩ ንራኸብ
قريب سوم قريبهم أنا قريبهم سوم تايبلان يروم إنتربريترز لا زلنا برنام سوم أمريكا ويان بابا قالوا يمشي بلان يروم حارو تيمشي بلان يروم تبى هذا تدقم قالوا بلان يروم قالوا أم حارو قالوا بقول قالوا أم أتامي مرتاد قبل سوم مرتاد قرمة سوم قالوا قالوا حجي فيزني فيز مشاكل عندي جاكر يوم فروت تبيهم كم جنس هذا بلدر لا هلاي تايز بحالي أبا خلخا أبتني خزنات النايت أي أي تقلقلت بسكخن من الاسبروب نومنا البات من يأتي تعالى لدسي لنا قد داسي يخين تسمع عند الله وتي كالتيفنا وينا أبتي مدبناتنا أبتم جيقلنا زفت أرو سلات قلم تاتينا خن كيد جين أبتني خزنا قلي انتا يوزي انتا يريئ كان أبنت مدلاو زي أي نبرن ما رديش أي نبرن تعدكي سلمتا سلسة مئة زي أكل سي رنجرس قريسكم قبروا قلم تاتي لهم الكات نتي سرعت قاعد تقو أورجانيز كوب وما عاد معليات بايزوي عبتو وانتي ناي حنتي بطلوني حيل عقب نايسد يعني سلا سميتين خمسة قلبي أبى بس حجز ذا العلاقة بلا سرعت مالتي هب عقمون العلي زقبي بنيو إن كلودين نحنا تراحتهم قدام أي كلا أي سال ساي رابع عيز ولا تروح زي كل ناسي أو تروح نخلو خمسة شهر ساي شو عيون دحرايتو شو خم مثل نديهم هو يا أبتي أركي وين توم شو عيون دحرايتهم نايت ساعة زنورو بتأيسهم زنورو إن كل نايتهم وقاحد هذولن كان حرز زنورو حجك ما عاد ما عليه زي بقوله سبي مثله حج أبز قبر نايت أفيهم فهم فتيس نايمين حجتي تي نايمو واحد نجارات زينة برا حجتي على ما قل نايم حك من سعر ريد للري نايم سعرهم قاعد وصي كم عينة ديها أنا كم زوال قاحد في الزعلي مني دي شوف بزاف عندنا نمبر غادي بديتيل انا حد وتهدر سي انت وتهدر تقول انت شنو امراوي من دلواتو انت منفسو فيزيكالي تعنو عدكو نكون ليس لا سلا وحبرت انا يصرا نقول انا نزو كله تدميري حد وتهدر ارمي طول نمبر رينجرز لا زغبره وي كابو تشاما لا زغبره وي برت لا زحازه وتهدر طول أزقامي حجي خمس حجي خيز اللقنات مالتنا أنا سكفنا هذا شغلنا قال سوا تدرع من كل كله نحن أجن كبرنا حقيقنا زوجينا مالتي انتهيت بلوخ زم عد انتهيت بلوخ زم جن جن هنا أقلين بلون مرناوي كا كانون فدر بلوخ ناي مرفع مزحالة كيت كلام مالتي زعينو تيني رب لك كان حجي عبد الرحمن قصر لك عندي دكر مكان كمدين يكون تي حاكم على جزء نزيل خاص حزوه حسابه سألهم متقرا لي نجيب هذي متقرا لي نشعب يا شد ولا اتكز جبرة مش مشكلته even ناي نوت بوكو even ناي في الرؤو ناي لاما في طرف ناي كار رؤو قال خمي عتقي زعلت أنا برا سراويتي كم زح على كخلو خزي نبي إذا خيد دلون دحرت ويس نغني أبز أسوع لزج نورمال تعد كذي حاد عد كناي حاد رايز أنا عين نجيب هذا رك نايز باقوم بار أنا ذرك كل ساعة ساعة حاد ذر إمرأة قالز سنتز بنعتك مالتي أب نفسهم تتبقى مالتي سلزيت النايت نايس ميت سمعنا إذا نايت إيه تلو مالتي بس كليت تبلك على تو تو ساعات عيت ميت قالت عز مالتي تنبوم باخم سرعة ما تحد اللون تن مسكون بالأل مالتي فمفتح مس كعقة اللون مالتي كارز اللون مالو كم وخال نوت بوكون ديار قالت تصحف لو اي كازو خونا بسامي هذا تصحف لو نقرات هلو بيز عمزة تشوف سراوتني رزق رمك تبرها قول مالك إذن تخوني عبي تبي نم تأخو موخ خون تدالي إذن ده حرائي نروينا مالك حجي يا مدلاوات تالي نعلت حموشانا قيرو كمية وخمس وقات يوم مالاتي حجي علت منحات والعلت عوز احنا قفلنا شو انا هاني بلع لساتي نحن لهم حرام على تيجوا منهم جالونات ناي ثلاث ناي لترون ناي زيتي عافية هذا بالناي لترون ما لي هذا يقول جالونات من اسمالج كم ليش علت علت عصرت شو الشغل ما هذا انتهى الزبل كاس ما يتسمى ثلاث وخنا حزوه
حيزنا تاخذ خطوه برو نعني خاخذ حيز كنت كدربي كدربي قاعد احرق عرفت قلت مالك يمس مخا وعي مخا ور حسني شاركوا سمه في التوات مخا اتي بجغرافيا خزار بكم حجي مالتي تبع تقرصي نايت نايت مريتو بوتاون قلتلك عندي حجي ناسي ون فيلدي وسلا لبرت جغرافيا مالتي ترين مالتي تلاند فورم نايت بوتا سامي مسلكم حادتي ممحرنا نحن انتنا لو تمحرنا نتحاوسنا بمحرنا نتمنى انا شغلنا تريفت فالي شد شلوك يقولون نحن مصاوبو يكون زبح انت اي زبح المعاشو حق زني امون غلطه غبو زلو خمزي بتغرينا انت اي زبح ولا كاتغرينا طفانا شنجرو ثانك يو شنجرو زي ابي شنجرو زي شنجرو خابيت من مساكا خموزامبيك جيم نمصازي بلاك افريكان كتمقال يا بلاك هاي كابتي بحال موزامبيك جميركا ما تلعبي تقلايات بحال رواندا قال زلوري خلقا نابانا درت كجمع خليو بحر خاتو خلي كيح بحر ازو خلي زبل نغرات الله مستي تكتونيك ناي لاند فورمالج اجي باكل خاطريت نغرات قلت يا مال اجي زي ماتيو بزناي عفار زولكم تي وحايز مزحت وحايز زغرمكم تي جرين اريا ابتي شنجرو يزلو ولا زي بعال ليك فيكتوريا ديغو ولا ليك رودولف غلزولو بعال تانزانيا غلغلزي مالاوي غلغل نحري حاجه مزحت حفتام لو معوهات ولا زي اثيوبيا بعال وابي شبيل غلغلزي غلغلزي لو بعال منفات لو كل فلوريز بعال اواج غل او يوزر كواجز بوت هذا مالت حفتام بوتايت بوتا غن كاخم زولكم قاد بتعمي قلنا بوتاي تحتي ديت اكستندس بقاي حمار سنتو مالتي امي دود مسلكم ابقاو بيبعل نايسوريان ناي ليبانوسن غلز برالو غلا ارنوت باكا باكا بالي يبلو اه باكا بالي وقلت غير باكا حجي تي 30 شوعتن ابز بوتا زما اكل حجي حاجه انت خاطركم تبرو كابز كله بوتا كم زدرره زرا بولا ندير نغيرك مع لي هذه ولنا بولا ديك ساي تقلني خا تكاي كله عنكر عنكر يتنا ري خلق خاطي عنكر عنكر يتنا كم ناتجاج انا مسكرنا كله ناس قصيدي زغرمو ابغلي بعال معاشو فولت يوم غامبال لغلو غبنيرم كرهولنا انا جن انكو غامبال لس نغيرا كان طايتو نابينا دربي منال حجي كل سبي قصيلو يا غارو دير ساعني كنكس كاتي ليت خامس مسيه خا خدس مجدلي زنا قولات في خيركاس برو محمد ترتب كات في تنيقا وي كان ما يقل تتركسو غير ما حبت زيرو غير ما تجي حوي تف كنكس يدخلنا بقى خمزي مساج ريخهم لهم دنقول لاغلا غيرهم زغوف كامل بقى كيف تخاص مساج تقبر بتي حوتي توص مالك ابي كنات كاين مالك بزي كنات سي كنات انت تبطراو كنات دي زلط بوتا مالك حجي حاجه بوتا له غوبا عب غوبلو تريو معدو زغوبوزي غير سواتون سب مسلم نيرو زعل مسخير ينا ولنيرو كم خير كم حوا خاو مالك غزا بوتا ايو تعال مسازبل ابي غوبايو نسلسيو نجيبوتي بوغن راس دميرا ني ايتوبيا نابد وغن مرخا المعرب مالتو نعانا خا نيرتا بدوبا مالتو زركب غوبوي زي ابي زي علم بتعمي جانت ابي غوبوي نوع درا خاطر ابتي هواك كانوا قولوا كم زولكم كم زي ست بلاي وروار زبل صحيحه تري يا سلازي تنبراكوهات يومنا سنحي لهم على تعاصر شمون تغلس أخوهم كأما عاس فورسي بزي المحكمي زي فاش حقا لقاها يمتس مالتي ها كساي باقيرهم يقول نقال خاءتا قبل نيرو فاها كم زول بكم تغسي ها حموشت نقال تقوس قبل نيرو عايتا تسفرن عبكونك تعطو زي حارو تعدر بروتو ها خلطا له تا بروتو زي نابع تسفل يمان تسفل نيت اقام بي تسفل تيسقطو سالك زمور يو تحرتكوس كي اخاتي تي كسكات فولت مالتي ابي خاطر دمع اختلط مالتي زي كوينو كم نو قعروا عن اثنين تبنات مالتي لاس واي كم تصحبي ون يوم ما تقول مالتي مسنكرا وقيا ما ساو تعويت كاوي سعير كاوي كايمن ولا بارج هون قاعد وتسي مستي بنيو بتحدى وغن اعتدالي صنحك صلع مالتي مو انا احنا نعطونا بتبوتا نعطونا بتبوتا تصقعوا مالتي كم زمسل نيرو يا اي دون نو ابغى امونغو تحدثت او نو تشبو اوكي ابتا نتبي قندنا اي نزامه دبنا خمس سنين انتي
እቲ ግዜ ውግእ ብዛዕባ እቲ ግዜ እቲ ውግእ ዝነበረ ኩነታት እቲ ስምዒት ናይቲ መንእሰይ ኣብኡ ትሳተፍ ዝነበረ ማሲ እቲ ሃገራዊ ስምዒታቱ ከመይ ነይሩ ገለምታት እዚኣ ኣገዳሲት እያ። ምክንያቱ እሞ ድማኒ መዓት ቅያታት ዝገበረ መስዋዕቲ ዝኸፈለ ምእንቲ ዚ ሃገር እዚኣ ብዘይገድስ እቲ ስርዓት እንታይ ነይሩ ናቱ መደባት ገለምታት ዜታት ወይከዓ እንታይ ገይሩ እዚ ዘይኮነስ እንታይ ኣበርክቶ ናይቲ መንእሰይ ነይሩ ነዘለኣለውነት ናይዚ ሃገር እዚ ንምሕላው እያ ታገዳሲት ኮይና ትስማዓኒ ኣነ ኣብኣ ክትመፀኒ እየ ደልየካ ዘለኹ ሕጂ ንዓ ትፈልጦ ነገራት ኣለካ ቲ ኮይኑ ብዛዕቦ ኣብኣ ከለካ እተዋ ክንድላይካ እወ ማለት ናተይ ድሕር ዛሪበሲ ተካልእ ከዓ ከማይ ወይ ካልእ ዕለይ ሃገራዊ ነይሮ ከምዝኮነ ኣብ ከለካ ተረዳዮ ሕጂ ኣነ ምናልባት ኣብ ዓሰብ ከይተቀስኩ ኣብቲ ድፋዕተይኩም ፀኒሕ ምልስ ኢለብ ዓሰብ ኣዝማደይ ነይሮም ኒአ ማለት ክልተ ሓቦያት ምዕባይ ሓወቦይን ምንኣስ ሓወቦይ ማለት እዩ ኣላርሓሙ ሕጂ ተሓደ ነይትሎ ማለት እዩ ንውሽ ይበን ኣሎ እቲ ዓብዪ 18 ዓመት ኣብ ኣለም በቃኝ ተኣሲሩ ዝነበረ እዩ ምዕባይ ሓቦይ ማለት እዩ ካብቶም መስረቲ ናይ ማሕበር ሸውዓተ እዩ ካብቶም ተረሸኑን ተቀተሉን ዕድመ ልክፍታሕ ተባሂሉ ፍሪ ተቃይልሉ ኣብ ኣለም በቃን ዝነበረ ሓወቦ እሱ ናይ ኣብ ሪፋይነሪ ካብቶም ቀዳሞት ፖሊቴክኒክ ናይ ትገበረ ምሩቃት ናይ ኤርትራ እዩ ኣብቶም 1960 ገለ ተመረቀ እዩ እሱ ኣብቲ ናይ ኣሜሪካ ናይ መናካት ናይ ናሓስ ሕጂ ዘውፅዎ ዘሎ ናይ ዳሉል ፀኒሕ ዳሕራይ እውን ኣብ ሪፋይነሪ እውን ይሰርሕኣብ ሪፋይነሪ ንሰሪሕና ራሽን ካምፕ ዝበሃሉ ዓሰብ ማለት እዩ ከይደርእየም ኣብኡ ፀኒሐ ኮፍ ክብል ክእል ነር ከመይ ዝኣምሰለ ኣየር ኮንዲሽን እየ ወላ መደቀሲ ገ ማለት እዩ እቲ ሓደ ሓወቦይ እውን ናይ ማሪታይም ሓላፊ ናይቲ መጓዓዝያ ባሕር ማለት እዩ ሓላፊ ነይሩ እውን ገዛ ርሱ መደቀሲ እዩ ቤት ፅሕፈቱ ከመይ ዝኣምሰለ ርእየ ኮፈል ምሳና ፅናሕ ዝጋብ ስኩና ዝረግግሮም ኢሎም እዮም ኣብቲ እዋን እቲ ግን እቲ ሃገራውነት ዘቀለሰና ነይሩ እምበር እቲ መሰናክላት ዓንቲይ ከብዕላል ሕልፍ እናበልኩ ነገርካ ነረ ካብኡ ዝገደምኩ ነገርካ ውሽጢንታይ ከምዘጋጥመና ማለት እዩ ስለዚ እቲ ሃገራውነት ኣብቲ እዋን ዝነበረ ላዕሊ ሰማይ ዝዓርገ እዩ ፍናን ነይሩ ናሕራይ ከም ዝበልኩ ኣስመራ ትደደብ ኣላ ከምዚ ሕጂ ብቀዳ ሚሳይል ደርቢዎ ማለት እዩ ኤረታ ንምውራር ብዙሕ ብዙሕ ነገራት ነይሩ ማለት እዩ ኣብቲ ማስ ሜድያ ኣብ ናይ ብሕቲ ድዮ ናብቲ ናይ መንግስቲ ጋጭት ዝፍኖ ዝነበረ ነገራት እውን ኣሎ ማለት እዩ ዳሕራይ ትገሊ ገልሲ ሓደ ቅዱስ ነገር እዩ ነይሩ መስዋዕቲ ኩሉ ኣያትና ሓሊፎም ዘረከቡና ሃገር እቲ ሪፈረንደም ተዋሒሱ ሽዑና ቅዋሙን ኣብ ምውዳኡ ዝበፅሓሉ መንግስቲ ካብ ግዜዊ መንግስቲ ናብ ቅዋም መንግስቲ ንሰጋገርሉ ናት ቁርብ ንሕና ከዓ ከምዝበልኩም ቀለም ገለ ቆርፂርና ነርና ዝነበርና ገለ ኣብዚ ከምዚ ኣብዚ ኣወል ቡነ ዝረብሸኒ ምሻልካ ወያነ ኣብቲ ዋንሲ ል ከም ደረ ኮይኑ ይስማዕና ዘሎ ስሕትራሉ ይዕገግራሉ ስለዚ ጋይ ሃብቲ ቢሰት ኣለዎ እንታይ ኩናት ከመይ ኩናት ክካየድ እንታይ መስዋዕቲ ከጋጥም እዩ እንታይ ቻለንጅ ክጋጥመና እዩ ኣይነፈለጥ ኢና እቲ ዓቅምና እውን ዝሕጅ ዘሎ ከማ ምስኣብቲ ሽዑ ን20 ዓመት ኢና ንዛርብ ዘለና ተመሊሰን እዚ ደረጃ ክዓዚ እውን ከይነብሮ ክእል ምናልባት ገ ሓደሓደ ዓቅምታት ነይሮ ኮኑ ክእል ግን ነዚ ኩሉ ኣጋናዚቡ ኮኦርዲኔት ገለ ገይሩ ከብሰልስል ወይከዓ ክትንትን ወይከዓ ከሰላስል ኣይክእልን ስለዚ ስሚዒት እውን እቲ ሃገራዊ ነጥራሕ ይኮንስ ክቱር ስምዒት እውን ነይሩ ማለት እዩ ስለዚ ዊካንዱ ወረበር እቲ ሃገር ዲማንድ ትገብሩ ሃገርና ጠለበና ካባና ህዝብና ጠለበና ካባና ሃገር ክትብል ከሎ ህዝቢ ማለት እዩ ስለዚ ድሕሪ ገዲብካ መፅካ ዘላ ቆልዓ ሰበይቲ ኣረጋባይ ማለት እዩ ብሕልፊ ኣነ ብኣይክዘረት ኮይኑ ሰብ ሃጎይ ዓባያ ገለገለ ኩላትና ሰለስተን ኣሕዋት ከይትና ነርና ማለት እዩ ተሓደ ብዘላንበስ ኣሎ ተሓደ ብመሪካ ኣደኖ መረብ ሴት ኣሎ ተሓደ ኣነካ ግንባር ብሪ ኣሎ ማለት ኤቭሪዋን እቶም ዝርከብኣብታ ገዛና እዚ እቶም ዝርከብናት ኣብታ ግንበር ኣለና ማለትእዩ ስለዚ ነብሶ ክብ ገዛ ሕጂ ናይ ገዛና ክዛረከሉ ኮ ናይ ነብሶ ክብ ገዛ ከለካ ተረዳየ ማለት ብሃገር ደረጃ ማለት እዩ ኣፍራይ ዓቅሚ እዩ መንእሰይ እዩ ኣብቲ ግንባር ካይ ዘሎ ማለት ነዚ እዩ ሕጂ ከመይ ጌርካ ትሕዞ ልካ ውሕጅ እኮ የፍርስን ይሃንፅን እኳ እዩ እንድሕር ነቲ ውሕጅ ንሕር ዛሊድካዮ እቲ ሓይሉ ንድሕርናቀነ ተመፅካ ግራውቲ የልምዓልካን ክንደይ መስናዊ ሕርሻ ገብረልካ ማለት እዩ ውሕጅ ተፈኒ ተመፅኡ ግን ሃገር የፍርስ ይዕኑ ማለት እዩ
سلازي كم عنت نايب مود داب تجمعات تذكرين تي أبتي من إسي وكأبصر أويت نقدر أرسو عاد فناني ديرو مالت يا توج أنا خمت ذكر نسي تي كونتات كجمر كله بنايب بعد ما ينيرو تي كونتات سي نايب بعد ما ينيرو جيم كالتيفو تي كون أب كله دوبات نيرتان يتبين تلاحمو سقاب بعد بوري ماتي وسون ماني بورد ما خب كاب عسب كاب بسبعة ميل سبعة كيلومتر قلم تات رحيقة تركب مستني تدعدي تجاجي سبعة حدن هو سبعة حدن هو سبعة حدن يتركب مو بنيو دماني ولا حنت تسأجمع وين برا نايدوب شجر سي أين برا جين أين وين جميرو بقو توقي جميرو بس كجلس أمنت نايو كمينيرو أمنت تمجمر أو جزء استعدت بكاسها كمينيرو انت عينت مسوق تمينيرو حجتي عنتويز عبي قبرو نيرم تاي شرق نيرم خمي اتكن سراوي زباق مبارا اسم راح اتخلو حقر نتاخو شخلو سي كوابي سمانة ساعة شحي نيرم سراوي نيرم I don't think so خندو سراوي نيرنا ابتو وانتي ولا كل تمتم زوري هات دمير نام تقال دمير خاسري كندو ينبارنا تلازي كعتونا اي كولو نيرم كتولاي تسلمك وينا عنا زخون عتكينا ورم كتولاي تسلمك دحرائد سنوية بعثون مثلا يقولون نقرات ميري عبتقونات كميرنا عاتينا عبتقونات منتاشة لنجو يبودوا هاقاتي منناول كنزارة قولينا والد سلازي تن بمسرتو عبتقوانت أربعة كوراتين ميتون سوان حادة نيرا كلتن سوان حادة نيرو مالاتيو سلسن سماينة حادة نيرو أربعة سوان حادة نيرنا والاتيو دحيرا خاءتا قلتشان حادة بوجو زقومات مالاتيو بسا دحيرا كنا ما يجورا قلقنا زرلا وركت بها لونايت كنا دحراي دحراي كن ابغريد يري مال زي زياتن انا غاز ارسن ميكانيز قالو ماتيو گنبرت هندسالوت كوماندو قمت عاتو بكم حموشو طولن قوم مال زي وقت زركاو حيل حيرت حيل بحر ها قربات قالو ماتيو زركاو سراوت زي ني مال زي حجيرا كاب قاف جميركا خاب گنبار بوري جميركا اول ذا واي دايبنا صورنا مال زين غاز ارسو 1000 كيلو متر يزقو مسي زيغزاغ سنحرك وصير كما دفعت مصوين واجي تملس كاب زخ اجي ميركا خابزي روما اندليل قاعد تملس كان ابس من خاطلو ناب نابلسا ناب على صورنا ورد مليس كان اب تحتي ناب من خاطو ناب صلما من خاطو ناب لاي كل سرا يا اخيكا من خا دايب كان ابي غاشوار كمالج غاشوار كا بعد ما غير كشامبو بعد ما غير كان سداد ام حجر بقى غير زيك سايد له مراد له مالج زين غير عرفو انا زر شح وكان عين شح مالج ابي نهر اكستند غير كا تا هاجر كلها بالسمين زلو ناي سودان بونوت اكيد كاب تغير كاسي كنمتا خاختس كنمتا توتير كاس كنمتا خاختس نغاز عرفو ام تبل كا انت تبل كا خاناي سلياوي محاورات منالو بين يخ مسا كاتسلو إثيوبيا إذا حد 100 مليون زلاب من 499 قال زلاب حقيقة وين أن جزار سعودنا هنا سرعوا جذوه بز وين تروح نبي مالك إذا قل أنا يا محرنا إذا رجزنا بلد كتتبه هلا تزلي فات ملسع مالك ما عليه زي يقولون أنك بتعليمات مش سعود هو صاحب التعليمات مالك تفهمنا حجي كنت بقول له خبي بعد ما خباب نجميرو رح نعمل زلمة بسالة ثمون أبغى نعون علت عسرت علت سوري نب علت عسر صبوا عليه علت عسرت يا تا كندي علت عسرت علت حموشة مرة ترى اليوم ولا شو أبوش ليه ذا حموشة معاتنا ترى علينا نبتقم باكنا أتمرن كاب جسر عشان شو عتن بخم خينا يكونن أو يا كم خب سلاسة شو عتن تسقينا متين انا تن من خاطر له اسكان يذبح المغنى يبارك شعات متين مال زين ابو حمص شعات هنا بتفانا حج دحر اي تذكرون بر شو كن فلطين اسكو فيري نيو نيو انفايرمنت سراوي ني دارت نت جوا قال بوتام فلط قلالو قص ما يكبس اتن عقرالو كارتا قدحوص اغل زبان قراتالو سلا يا قال از كل نغرات يلنا بزيد بي زيد زلو مال حج ابو حمص شعات مسورد له حمص شعات بعل خا حسبه مال بسهر الرومه كابزين أصلا أنا حدا إنه هنسق عمالج كاب سبعة أنا حسيت من هنا مشينا نيور بايزوي شو تأكلنا مالتي زبزح بايزوي كنا تجمع رلو تحاسب زبها زنبرة تزركابو أربعة سنة حدا نكور زبرنا
ኣበይ ነይሩ ተልካ ንብፅዋ እንቲ ኣብ ባዳ እዩ ነሩ ኣድሙር ግን እዮ ኩላቱ መካና እዩ ብኡ ዩ እቲ ኤክስፐክቴሽን ነይሩ ማለት እዩ ሃንደበትነት እዮ ዳሕራ ግንባር ግሪ መፅ ማለት እዩ ሕጂ ዝርከቡ ንሕና ረኣ ብከሜራ እቶም ዝኸትና ዓና ተገይሮምና እቲ ናይ ባሕሪ ክዕለም ፀንሐ ናይ ሃንደሳ ናይ ምክልኻል ወይ ከዓ ናይቲ ብምሉእ ናይ ሃገር ማለት እዩ ሃንደሳ ሓሙሽ 25 እቶም ንሕና ዝኸተትና ንዓና ስዑሎም ከም ጠብፂፎም ጠብፂፎም ትሪኢ ከምቲ ዝርአኩ ማለት እዩ የእትዮምና ማለት እዩ ናብቲ ህጉም ማለት እዩ ሕጂ ኣብኡ ምሳኣተና ሓደ እቲ ጉዕዞ 20 ኪሎ ሜትርና ተጓዒዝና ብሌት ሰዓት ናይ ዜሮ ሰዓት ሰዓት ሓሙሽ ንኸነረክብ ኣብቲ ቦታ ተባሂሉ ሰዓት 11 ናይ ሌት 10 ዝኸውን ጉያ እዩ ጀሪከናት ማይ ኣሎ ዙ ትጃሎን ዓንቶ ዝብልኩም ኣሎ ዙ ምብዛሕቲ ደርብዮ እዩ ሰባብ መገዲ ትጥይት ኣተላልፈና ወዛልዩ ዕጥቅና ማለት እዩ እዚ ኩሉ ፎርሴብ ኣነ ዘርሳዓኒ ሽዑ ፎርሴብ ኣነሰኪመ ዚ ናይ ሕክምና ገለ ማለት እዩ ክኸብድ መዓት ዳሕረይ ምስ ከበደካ ግን ትርስዑ ኢካ ክብደት ትኸይድ በቃ ዘብሬካ ውን የለን እንታይ ከብሬካ ኩሉ ከሰኪም እዩ ሓደ ከምዚ እንታይ ካ ክትብሎ ሰጥ ዝበልዕት ክንሕር ዘይብሉ ፀገሚ እንድዩ ኣብ ርእሲ እዩ እቲ መሬት ከምዝበልኩኩም ተደራጉላ ዓንካል ዓንካላት ወዲዩና እዩ ውይ ናብልካ ኢካ ትኸይ እዚ ተጓዒዝና ሰብዓን ሓደ ናኣቱ ማለት እዩ ልክ ኣቲና ተኽሲ መንጀመር እዩ ቦታ ከዓ ሶም ሒዞሞ ፀኒሐዮም ቦታ ማለት እዩ ልክ ኣብቲ ቦታ ናይ ሰዓት ሓሙሽ እየ ዝብለኩም ዘለኹ ወጋሕታ ጅመር ናይ ዜሮ ሰዓት ማለት እዩ ሰዓት ሰለስተ ከባቢ ናይ ለይቲ በፅሕናባ ብጥኢት ተቐቢሎምና ማለት ጥኢት ኖርማል ጥኢት ኣይኮኑ ብሬናት ብሬናት ጥራሕ ኣይኮኑ እዚ ገንበል ዝበሉ ለካ ኣደኖ ብእንግሊዝ ተኪኑ እ መብራህቲ ዝብልዕ ማለት እዩ ይፉን ትኩስና ብሰማይ ባዕብል ቀትሪ ዝኾን ከምዚ ወርሒ ዝኾን ማለት እዩ ከም ስርዓት እዮም ዝርዩና ማለት እዩ እዚ ትቅርፂ መሬት ብከመይ ገልፀኩም ይመስለካ ስርባል መሬት እቲ ስርባል መሬት ከምዚ ተኮለናናዩ ፅቡቅን እዩ ኣብዚ ሒዝካ ነዚ ተጥቅዕ ማለት እዩ ከምዚ ኢናኣትኢና እዚ በዚ ኩሉ ወያን ኣለዉ በዚ ገለ ኣለዉ ማለት ተኣቱ ኣብ ህጉ መእትውን ኣለዉ ካብ ንኣቱ ኮልና እዚ ንሕናና ከምዚ ንኣቱ ሶም ከዓ ከምዚ ኢሎም መፁ ማለት እዩ ከምዚ ድሓራይ ክደፍሩና ማለት እዩ ተኸሲ ብክልተ ቦታ እዩ ተኸፊቱና መብዛሕቱ ተዘይኮይኑ ብሰለስተ ማለት እዩ በዚ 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 ሕጂ እቲ ሞራል ዓንቲ እዩ ዝበልኩካ እቲ ሞራል እዩ ኣትሒዙና ሞራል ስለዝነበረ በዚኦም ዶክንሰዕር ሃገር ዶክምፅ ማልያ ዘይብሉ ጅግነት ተኸይዱ ኖት ኦንሊ ሳት ከቢድ ብረትና ናባናይ ክሃርም ነይሩ ማለት እዩ ዝርከብ ከቢድ ብረት ማለት እዩ ኣይተተስፍረን ናቱ መዛግብና ይሓዝና ትኽክል ማለት እዩ ሬድዮ ርክባትና ኩለን እንታይ ዓፂር እየን ክሳ ገይሮምን ጃም ገይሮምን ማለት እዩ ዝርካብን ነተናኣሹ ሞቶሮላ ሞቶሮላ ጃም ኣይኮናኒ ሞቶሮላ ስራሓ ነረ ነተናኣሹ ማለት እዩ ንሰብ ከዓ ስታር ገለ ዝብሎን ማለት እዩ ኮድ ነቲ ናይ መራሕ ቦጠሎኒ መራሕ ብርጌ ገለ ዘረክባ እየ ተካልእ የለን እቲ ኦፕሬተራት እቲ ሓይሊ ቦጠሎኒ ገለገለ የብሉ ዝኸፈ ማለት እዩ ናይ ማይ ፅም ኣለካ ወይዘር ተዛሪብና ማለት እዩ ዕጥቅና ትወዛር ማለት እዩ ርክብ ሬድዮ ከምዚ ገይሮም ማለት እዩ ሓምሻይ ሃንደበትነት ብግንባር ብባዳ ብዓዲ ሙረት ሓዘብ ከሎ እዩ በዚ መፅ ዘሎማለት ኢንፋክት ብዙሓት ኣውሳት እዮም ውይ በቃ ዳለውሎ ገለብሎ ሽዑ እንታይ ዘይርሳዓኒቲ ወጋሕታ ምስ ወጋሒ ሲ እንታይ ናርኢና ኢቨን ቶም ባዳ ዝነበሩ እውን ኣርኪቦም እዮም መፅኦም ናዮም ማለት ትራንስፖርት ሎም ሃገር እዮም ዓበ ሃገር ዓበ ምክልኻል ማይ ሲ ዘይርሳዓኒ ንሪኦም ነርና ብለካ ማይ ኩሉ ነፍሶም ጠልቂ እዮም ንሕና ማይ ስተ የብልና ከምዝበልኩም ታጃሎን ናይ ዘይተዓብያ ክቡና ደርቢና ኢና ሰ ንሶም ክሻ ተጠመረ ከም ስርዓት ከምዚ ፓክፓክ እዮም ገይሮሞ ማለት እዩ ዳሕራይ ኮምኮም ክንገብርና ሕና ይጎዩ ቦታ ቀያይሩ እዚ ክብለካ ከለዎ ግን ሰብ ናብ ሰብ ክፍባዕሉ ናብ መራሒ ተቀይሩ ናብ ሰብ ክፍባዕሉ ተዋግእ ራሕ ኣዋግኣም ውን ተቀይሩ ማለት እዩ ብሕልቢ ብሕልቢ ኣነ ኣብዛ ቀታናይ 98 ወርሒ 6 ኢና ንዛረብ ዘለና ብሕልቢ እቶም ዝጣይቶም ነበሩ ተጋደልቲ ናይ 91 ሓደ ዝነበሩ
ما عليها ذي بالجنة، ما عليها ذي بالمسواتين كثيرة. أجوخا أجوخم قد تنكسياتك نتسيلم يا أتوا ده حرايت زقف أنا قاعد كان هو يحبرني مع أتقم يعني بمزح سنايبرز أبحد أبحد توتا ترى قاعد مش زوج أركوي خاز سوالف كابو تاتر مالت عسيرهم ما يتوتا مالو سوري توتا تاي برتنا ده نوركم عكس مزح توا أبين نايم تقول مزح ناس كانت دربيا شع عسر تسعة على هتغير نايكال ويز ولا قوي تو قوي تاي البركة العلم مالت تفتن إذا آر بي جي زي كروب وزي سنايبر قال يبلنا سلازي كنس عري يريد لنيرو ويس نم نمرك نمرك خنا انت عيد لنيرو ايش ناس سقاف عجي ريد لي بالحل في من اربع تابز عجي ناي كل تشح عشر شعات عشر شمونت جوبر انا بره في شختان سحاق انقل انقل شعوق اوبر ملك ذات اوكي ذات جاي واز دوين ذيس كنبل دمير نوالد برنا انا عايز انقل كل تاني تايز كبرزر مش بالقوة هناك بتعلي من جلسة نورك وسمو هني والد حد سرع وتاعي قاعد كله تاع جبر له كبير خو تعلو حد بيت النت وش كل اللي قرأت ويدو هذا مو خان إحنا هنا هنا مود ما زخله مسواتي بعد زخله جقنا الند ما تفتيه هو يا بحب يا أنت يا تحسن كنيرة هجرة والنت يا تفتوه يا بحب هجرة والنت يا ما تهاجر زي وقاعد تقبل شعو أنا من الوقت إني عملت جيرنا لنا دحرى رفرندم من الوقت أربعة عمتي وثلاثة عمتي أربعة عمتي وأنا لما أربعة عمتي خمسة عمتي برا بحال بين دحرنا نقدر نطول ملكها خاسي أبشر عمتي عمتي عمت كلي يسقون سلازي نحنا كابانا دلتهم كدمنا نور عهاتنا جبوهم جيروا نحنا خبرنا دلنا نقدر لنا زعيم في الكتمان لازم وجدتيز تزيكينو بمورالي وبعتقدي وبتحستوري وبخر حدا أنا ذهابنا ويك زعت غنا ويك أنا سعرت غير خوص أنا زخ زعت غنا أكل وحيلي ويك مرحنة على نير خد بعد كلها مالك كورس تم يو أصلا ما يكون كذا لو تم مرحنة تقولوا ما أدري تم بعد لسه مالك إذا كعلم يوت وانا أشوف نيرم يسوون نيرم أبننا تقول نيرم مالك تزل على إيش بزلو تزل على سبقن في هذه مش كارم هيدن مش نيرومات هو أجنان نيرومات. أبا خلق أحد جناب النت تي توج تاني على تعسرت ورحش ديش أزبل كه. كند أب شعم أبتمع تديات ودياس كندي مع تقتيلة. مجمري وجد أدخل هذا زي أخنعها خميئة زي أسي أقدر سيت يا كمال مخنياته السخاس المحجسي أبو جاء أين بركان كوين يسمعين حك أيدو أتخان أي تستطبك يا شاعتها مجمرة وقنا عخا على تأسر تزن برتيا كم يعني كميني نعم عسرت حد هو عسرته نعم على عسرت ليتن ديو نعم عسرت حد زوجي عسرت حد واحد حد زوجي أوكي زي أبي جها قلت سانو مخني أتوس أقدر سيت يا كمال حوي هو مجمرة هو بحكي الجهم زوال كخاتي سراويت عب ثلاثة شوعات أنت بقيش ولا بثلاثة أنا خمسة شوعات هو خاين تسعة أنت بقيش كله هج ما لي عزيز يقول له سراويت ما نسي زم قول مليون مالت نحج شيرت قبري خا مايس وها بلا زل لك هذا بالله عليه ما سكاري ولا شجرة عليه ولا قلت له قطاس كنا خنخيل على نامو قلت لنا عاود نغير نحاس دحر عاود تاعي خبغنا فناي نالو تشوتي ميشن تو هابنا نتي مقدم مسمر ناي جيبوت لنا ايتوبيا النموقراطي ونيرو مالتي وحموشن عزرا حموشن حليف وناي دي بياسر كايت انا خابتي قدمنا تاب تدفع سنه نغرات نوع فريسكا مساعات مرخابي نيرو مالتي ولد ذات ذا ميشن تي ميشن تجن تعالى تعليم تعالى سرتن قال خل نغرات تصاويروم سلاز وقتي من عمر تقولي جماعة وتعرفوا كل مين رمز محمود حامش ويزر بقى تكلمات راح قدام خليه نحنا ون نزقر في الماي ولو مسواتي راح رايكم قلت أنا والدي مسواتي بتي مسواتي خالق عز الجميع عشان يقرأ كم مسواتي بتويزر نقدرش بما يتسمعن بكل بوري سلام والدي نمزح حتى ون نرجع أبشاف من يرنا نايد قايق ناي نقول لنا ساعات نقول لنا سكن هذا ترى في الناس وقت يرنا والدي نحن موجود والدي بزيد بي... تو ساقم استموع قاعد تجيب مسخالة
عنتي قلتكم على شيء لذيذ ويزر تي وان نايم حق يزقر مركزي زخون زي أبسوان زي دفع آخر عشرة خمسة كا خاص بير أمريكا كايت واقع تريد وان كم في أرهيل زي ناف لحد حاسب وان كان نايم حق بزعبا نيتراوي مزاي وبزعبا مسوات ويك هاي سنكل كيبل كوتا نيت حاجة تحس وان كذي أبتورو رماتي مخ أدي تدار خلو بوتا مخ بتحت الخبزي قدمونا تقدموا الناس عيت كم يكون يسمع عن عجزة كرامات نالتونا يقول هذا رقم داتا دحر قدموا الناسي نالواتنا أنا رجيتهم أنا بمن خاطر أنا عصب كسبوع كل يوم ثم حنقو حرق أخف ترخلي ثم هاي لو كونه تمر قال تمر حتى يكون نيرب توانتي أنا غدا بكل يا قدر تمر حتى يكون نيرب ثم عبي تمر حتى نيرب زرك هوا مالس سلازي زيو سلازي تي كبيريو تشالنج بتعم خبيري مالتي سلازي تاعي قوي نماذج مالتي تي بحاول يمتقبل منا نكمل دور خات ويدرون أوين قد عرشون ساعات حمو الشغيلة حليفات حيوات أبرار على مالتي ما عليها زيب الموقعتي ما عليها زيب المسوعات خمسة حجيب لكم مالتي أنا نقد عرسي يسم تحنزو قوي مثلا كل سراويت مسقب زحزو كون يغلز بحالني يقول حرائي تسوي مشكلة كده نأتي جواتي على لين بري سبايز وي لبام تقرأ لي زي رسا عني حدو حدا ينجي ينقرني حدو عبس خابي كارنش بابي أرنو شخون وطان قرنني قلت أخويني سعدي كتير حاجة لدني طيب لني تواقم برا متكعة حيالات يوم مزلاء تقوينا قن كسفرشح سلزي ياوي لك نفس خرائي وعي حاط مسي قلب لني ومعت كوينا حاط لك حمجي دراما قيدو سلالني يرقن نسنس لنا برا عيتي سوال لها إن شاء الله كخمس فريهم ويك قلي حاجة لزا حاسبش خاد قال تي دم كحسي إيموشن أنا قرأت على المعد سلزي كم زو نحلف وعينا مالتي تعطيعو كم زبون خاصون كتوسخ حيل خال تدرب حيل نسوي مالك تدرب حيل اسم ما يزعل تطلع ما يتركه ما يتركش كي صحيح كي يكون مالك أبروسي ما يتعطيعو أبروسي منو برد مخانو ويح برد ما عليه هذا يقولون رجال نوادي نحرق كم زبونك هو عشان تخلى ناتم أسرار الدنيا كلها ترد ولا ما زمك كله عشان تحرر عشان صار دندي زمك كله سراوي ببادانيروس نبي ولا راح رأي اللي حريهم متفاعلي جنبارات بوثان غير تلو حموش عزر حموش نون ما عرف معريو وكل سمع هذا ما عرف معريو غير نيرمات زي سراوي سمعت مالت نحنا بدل أو حلو له نسكون بتبادا ناتم نصور تعاف من خاطر له تحن تعاف ميرت ده حريه ده كهاري يكون كم زعلوا لنا مالت قوم يزنيه ولا حد يتنقم مثل تقعدنا نحنا خيدهم سوى نوادي أو سلازي ساعات حافادوس قال مسخامس كنا مزلاق الجمر نحنا مالت عصرت حاده عصرت حاده نملس آتينا عنينا سواء أنا حارنا حليب ناسي انتهت بحال كثمان وشي كثمان لا تابوري تابوري تبع تابوري تبع هل سنعى دارق حيزنا عنينا مالت وش تيتبع زيان وابتتشاف تواقع عندي في كارتانا تحت عن تواقع أجتي هابوري مشالة نبوري حليب كخا أنت عودي تبلا الحنتي كتم الله حج قال يوم سبات ولخاتهم عفارقنا نحن أنا إرتاس تا بوري حليب هذا لا بربوريت ملو ملنا إرتاس بالخمارات قلنا ولا حد نحرينا ولا بتوان تجن بسراوي توبيعني ولا تينا توبيع هيد باني ربعات حجي حزنين اللي نحن تيناتهم زير سعنتنا ماي دي بوغلا هاجل قالت وها تقاتل راي نواتي حموش عزرا حموش كان حليف معلومات يا حركة ذكرية تشم مالتي حجي خابز مزلا جمر مالتي حجي تسخف بايدوي أبشره تسخف أنا قرمات مورال كاتن كفاك مزلا كذا تقع ولا خا تدخل قالت ولكم عير دا كان يا هو كذا زلق ولا هاجن نقرات عقبي عقب شو إجراء كات إميت شو إجراء كات إميت شو إجراء كات دخام أبراك ولا اللي بلاك مالتي التي من هاي بارو أنا ونالون قد أعرف شو تعب لي وكنت مريض قلما مالتي تي مسوات من قعدت معلي يقول له سخا مالو مالتي حجي كم زي من نادي مرنا خلنا أنت هاي قاني فنا مالتي قيل سبات قيل زي حلفنا سبات قيل خمسة من قعدت زي حلفنا من ديت مالتي وكاس قابت واحدة نحلفه من برنا دربي ممكن أفس مريض مالتي أنا دير سعني أنا دير سعني نعيش مي شمي ونات أبلي فلتان ودقايم إيش بهالكابتن مشاكل كابتن فلما تسوي برح جانتان
نيرو ناتي هندسة جنبار مالتي جمال بلن مالتي من يسميسو عن أبزيسو بوتازي ألو فلتو خاكين أبتو وانت شمكات أو أكون نهيوت كتير لكن أو تمزول بتي سوربا مريس لو دخان بزن بزن يتوت كوسان نظر بزن تخصلو بزن تخصلو بزن تخصلو مالتي الجواب زاد يقول ده سكوسو سخا رسن طلع المقواري مالتي ناتو نحترى لاقي يوم زي تخص نحرمتي يوم كهار مقيم مالتي سلزي رسوم خي كل كله يا خانتي بوتانتي نشفع يا خدا زي الله مالتي هدي سو عني ترى أبو قرب لنا عشو تخارو إيه قرب شوي تخلنا تي أكاشاي تي تعبو مو شاي هدي أو بتبار الله كله ترى أخو صوت دقة وإذا أمس تقول لك ترى هاي سلام كلك نفس هراء قال له حجي عربي كمان موسى نظر وانا عربي تكوزلنا اي رأينا نقول تكوزلوا ريال لغة أنا كم زي يروح حافة يلوسي كم زي يروح تكوز مالك تتقنا بورشل بايز هو زي حرم مكان دارك تزيا تزيا رسم قاتل أي عربي جب علو كم تفن جارك لا يقول أكتر ما خاف تقول كم زي ربع عن ثاني يرنا حمل يربع حاف الحمل مالك كركد نو كان على كائنا يبلو أنا سلمون زبحال كليفة زبحال حدا تحدى ايفون توني تسوي مسكيمنا على مالت نزي ودك عيم تسكون مالت تسكيمنا نربط نايكو عصو ميرارو خون كنا نخون حقت يا نربط منات خمس قولك خمسي بزن بزن يتقوس النظر بخاص ريسا إلنا باريلا نقول كها أكيدا هبي غير نهار كركاس باريلا سكتي بعد كيسي بوتوتهم رخيو مالت هجي كيرنا كنت قلت بالله مكة خميرنا قربو شو ميكا توي عندو كان أبا خلو تخصي ما ليه زول تخص نابانا نابانا الحين مو كابتن رويت تفعل خطر العيلة ما أدري مستوب كوسو نعيك التجار سولمون سولفو هرم مالس أنا بتيت بس أبتي نيدان جاي مالس تحدي فت فمز أقول تونس بقول خاتسوي أقول بمهاري مو عملسة سوي النوع مالس الكليفة إدو توجيو وأيضا كليفة بحدا ينتربنا ناي تي بي رأينا أسمارا مسبلس نقلنا مالتي كزارو كنا مالتي دهريونا بتي كال وراراتو نير مالتي حجيدة ومشكنا أمان حتو وإيقنا أنا أقمتنا بلكا درقا دوا بل مستي مستهارونا مالتي يا أنت أخذ دل شو عقورب كاب عيني كولي وكلا معالتي أبحدا وطها درسي تخصي كاب عينن تخصي كاب تتقيت مالت متقيت كاب عينن كتقول على كانوا سينا قرب كم زي جند عزم سرالو شو الكازمو ت تجيب حالا أو نص هذا على بلا كادن ما عليها زو كل مريت حاول يمجر متخص مالت يا it was like that أب نقرب دقائق نص الناس نلبا ساعات قنص أنا حبس وقت ساعات حدا قرر ماي ساعات يرى ساعات حدا إسران قال خلاه هذي زمور زتنا هيك خا زمور ناي موسى ساكا يلن مالت بزحات سبات مشاكل كعرف لهم كم مسؤول يا مساكون يوم نات يرم وتقدر لا جاي يمكن انتجب قد يفكم واخيكم ولا استحى اودي نو برجرنا ونا اوردنا يا ناتو ت نجرا كابو انا قلت اجريت وبي سولومون وبي وخليفه ايدو وبي رابع عين انا بر عين فلتم ناتو ده أبتور دي كنت أقول ناول حالات ويدي فلت شو مودي تفلت حالات ويدي فلت بعد جوا ده حالك مين ما أدري يا تقول لك زاد يا بتعم خبي يا بتعم خبي أوكي أزليكم نبي كيتكم ده حر كمان أو حدي كل ما عالتي تي نحنا بقولوا إني واقفين ورا نيرو تنقل أنا بكاليتي نيرة غير الساعني قدامي تنقلتي قرمت عتينا والتي سالسيت رابعي ريزيرفا نيران مالتي نجي بوتا غزا بوتا حيد نيران مالتي نجي زغر ماكا تي بوتا خمس بالكو خم ابش تحت شمس شرو كنا تحنا تي غوغون كم دغتو كم دني حجي قرو بوتي الا خمس مسوس انا غن نركب نو نو انا برنا خير بلا مالتي نو نو نصنح سي تلمتلنا نو نو تتلميتو عغموني بلا كن دخمينا ون وريت دخمالنا دحنا يجا نزوم عمرنا تغرينا زارو بقول عبد سنة عبد ناي تيتر حقت هيكون زني ناي زارو بوخ يدري في عنده
حج ساتمون وزارون تعرفون نو ساتمون كو ولا أتكلم لا تقص دين قلنا زي ما حازونا وين ما وقونا وين مقتلونا وين حازونا قنت وزير ولا نعازمون حاجة زي نبى نرجع عارقون نقبل كخليتي إكستريم وزير نبى مالت لازم ترأي ملوم عالتي حاضر كاس وعلكا يا خا تقص وعلكانو دخامالو إميت على لوس من لوس ساتم كم زبون خاد متكاتا من سوامي سوى لما تكاتا من سوامي كندم تايم كوزر كحمون دي ما علي هذه بول سراوت نيرو درجة بطولة نحريها كم زبون كل قاسي سلسلة تيجي عاد كان مطوع أنت مالك سلسلة زغيب عن برد مالك سلسلة نخيط نرخبا نقول سرعة سبات نرخ مالك تقدر ما كبا عالكون يلا عاد تقول عاد نازل القام بعده بيك على يا عاتم طلب يلوم ساتم كذا أرسم كره شفان قرونا له إحنا خن وسوينا سب شفان قرونا صار الله تعالى ساتمنا نعم وزينا ما يجيبلنا أنت هلا خيمنا حنت عقار ماي تعقار ماي نعمي ماي كرمتي زوقة تبتي أبتي تجوبه نقول كاني كم في لكم نمزك حتى إنت مسلمني حج أوزع عقار ماي له نعمي تمس دما مس كل ما قلت حتى أو تحسب تدمك أو حتى ما حريت تقولوا إذا مثلت ما يرس عن يا توز لاجزات جن أتليست تنفاس مريسنا بلاك تنفاس مريسنا بخمي وجه خاتي مسوا خجل قال أنت غير خاتي كاني تان صلا مسوا أتي متقال الجبرة نعاء أبدون قل لاجير نقوريسنا هنا أنا يكون كلفة ولا سلم بين هذا نصلا أنا تجاني نمر شو عقنا أو حكيم قال رهيبنا دحين زخون مفعت حكيم ذكر مكان أنت ويا تقولوا قيمنا فرشاون كيرو من مالتي زي رسا عن تحكيم لوف حكيم تطوقي تقولوا لنا أنا زم خروكم يلا مالتي don't stand don't تطوقي تقولوا لنا مالتي keep walking نبي لنا بكا ملك تكتريكم عجز ك صحيح لا زخونين ملك تكتريكم سولكم تخرج وقت تخرجكم بن نب تاج بحال نب جوبوتي على مسام ريفرنا دحرنا نعوجري كان بصغير كاس نب بحر كاس جل خاص الذي لاوغني رتا تخيل الله خماله زي كوينو وراح انت غوبودي خجز بحالي يقولون كمزا انت يقول لكم تي عاد مساتنا انا عاتو قرضات متاع قبط قرضات بوتا حتى مسوت انا كن نبتي تميت نبتي كسانا متي مات نبتي قول قول متي مات ساتمو نا ود دحنا مو زي كلنا ما تل بوتا لو نحن متي يقول قال لك تفهمو زي مالك لذي ناز حاله متي تي تخصين غلبون ناز حاله متي مالتي تي تخص حجاي وقنا دمير حجي نا ويزر بوك متي مات تي مستعنا خا نا وي خا حاله كاو توجي كاديو تامي كاديو سنجلنا وقت حالك تملسو it took me 9 hours هو تي مزلاك تقبل خلكم مس أهدوكم أزيكم سوي فحي لا تأهدو مالديش ولا خميعة أنا ترد قرب فح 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 فحي عين فلت ما أهدو خذ لوقي تقولون خا يش عندك وين جرك أقوى yeah عندك حس كت على هات نجرك هاي على هات أربعة فهاد فرانس كتن قبل بس على هات أربعة أنا بيلو لنا مالديو أسران حموش مش جن عزاز سوعة شو من تنقل خابة بعسوار حموش معتي كن لا نفارد كنا مش خا ولا مش حارم عليه كني خا مفترض أقول زين شعو مبل زين كاخ مبل اللي تحرك تنقل خا نبتي من خالد شو سلس على كل تجلس خا نبتي دفاع أنا بسرعة سوعة تين وعد أو خا وأخ أنا بتي سلس زي أنا فارد إنا nobody knows who سنا هاد نبر أنا كتبوتا 4 ساعات نقول نجرك أب أبدا نيلو إذا مش متزور لوجن قريب فالتي فورتي تقرا لي برد هندساتي هم نعم شكله فالتي سلاز فالت كا كربون مزول كها نتي عزيز فتانة زنا بيرن قراتون وش رأيت يوم نرم بوتها حزوم لنا أنا ماش كم ده كان خاص نتي أموتش ما يتفاو سل ح ما ودرس لنا ورا ماش بهادو بهادو رجع ذا ذكاء أصلا ورا ماش نحن يعني فالتين حلف سامقني يبطل أسمعتهم نحن يبطل نحن يبطل نحن يبطل سلازي هو كبير حبيه كمان سقب مش أرى تلتشح عم تمرد أقول نيركا بتي بره ولا هو تلتشح على ميلينيوم كون كله عب كبر تعليم أفهم بنيرنا مش أرى شو جن أي ناي ناي جنبار بره زين بره نيركا ناوي في مسجد أوكي. أنا وركون نبتي نتاي أنا وركون كا مزحج على كذا اللقح تملسه. أوكي. من الوقت تعمل أخ قال شعو خير قال أيوة نيرة بدحرية
تواجئيس وتينا من خاص بحسب بخلنا تجع ساعات قعزو اي قول دارك على النساء اي هبت تيلي دابو ذا تقو اعيزنا مخاين ملكتين واتك اي حبا براحتي تيلي الله يبعد وقات عمي تعوش متعبيتي حفتون محزاد ديك لما يتكاقل داني إيلك حسن داني إيلك حسن تغبيلونا كريو اللو خوري إن اللو لك أبتاو تامس بلعبون I was done باي زوي تسنين أخي سلازو تخير أنبر كبديسي كان يقول لي بداتا يتعون نيهون حج كم زيجير عطراني كلاتا كناتنا يمعان تأمان إذا إذا ناي كبد حمبر تيس مس حقوي ناي من لقاب درجة بس زقولوا رجل ما أدري فلذي أبغى مس أتنا مرفي يوقونا كم من دعنا ناي ناي تناس قلنا ما أدري قلة إنفجين كوقون دل ما أدري أبي وام إنفجين موجا ناتو تي تبينس نا نا يملس دم كوقون أخلوه دم ملس يرو وكم تو كاي توغن هاو يلو داني لما لاتنا تا انفيجن قري قريتو يبان ساتيا مالت كساتيان كملسن حلوة تلتفن حانت مين مالت شو حلوة تلتفن فلتني ماكينات يو ثاني را تمجن كفات لان كرسر مالتي داني لي عوش شعو حوص اقي روم لان انتي نغن اقيب لا موقعتنا اقي ايقون زونا مالت ناعي تمزور خامل تعبيتي داني ودما قلاني حافظوا له الكحساي والمحازات دي يعني رمى سن فيديو بغد ميت وخفا بيلون نسمو قاعتي قال له هذا جي حلواتي وانا فلتي انقر بكم زي الحريع بقد نفاس مسحارة من نقن هاي كم من دقنا تملي سمالت يرؤ الله سبعا حدا كلمات الحين شكوون شكو وي مالت 71 كلمة حد لك كعبتنا يزبر لكم نبرنا يوم الجمر تاع احمد هلال ثلاثة ناس بالمعاد كدتونا او كاو كلا غيرو داني لا يراني كوا يراني بعدو بس نهار زنا برا تماكينا أو مسوات هي رأيت غير مك نتي كوا مش هار موت نتي سلكي نتي بيترو تسيرو تماكينا تقيدة لك أب زنا بس كمان نعند داري تماكينا تعقل قال لهم زيني نين نين نزبر على مالك يا وحالي هار موت نتي كوا مالك داني الحريق وتبرت غير ملدي وخمسة عشر قلا حاجة لكن أبو قاعد حيد من ذكر نعم تخاف ده يا ولد خفت رسي عواي قلا قلت في وارد يعني أنا شو عقور بكزار بخلال وداني اللي بتها بصدقنا بحيلي بخلني حيلي ما تكوا أتي بدو شو ما كنات أو يوم نات عسب نات عسب تي مكنا أنا حكمنا أنا حزب ملي بموقعات بكل ورسول ما أتي ناي سراويس ملي نحنا بينا ناتجلنا شعو اب هاي سكول تانكو هاي سكول ناي عسب تمرتي ولد مريم تبال هاي سكول باتنا نامي كيل تبال كان هاي زمرات مس نامي كيل على بتغرس انا بتاك تي بيت غداو تمليو تخان شلو مليو اب تاع دك بيت تمرتي اذا انتو بتطو نبر سراويس مالك يا شو أبغى أنا مثلاً إنتي درس عني أبولد بسكوتي أبا نيدو زحل البرد ماي قلة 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 قيرم قلة قلة مش عارف هيوت مملاسي قن هيوت كنت مش عارف كم بلع ون كم زيك على حدا حدا كذي تريلو أقعد أعمله سيم قاتل حدا يكونس تفوت راوي شومون نالو اللي يوني يريلو خودس يلوني خبر لا قن أكين تماي تتنيا نوشي ما يجعل كان تتن تتدسي لن كان زي لسي تنيك كعتو إلي الآخرين دن متا نوشي تبتخور ماي نابزا قور ريبت حمالات كان يبلي بزاد لك خمزي كارا غير كخمزي غير كزهارم كان وي حرد كان لك خم خمزي مشاتي شغو يرمالي سولو مالك يا أخي إسدان نايم عصا ونقرات جميرو له أنتوني كذا كان يريد حمبرتين حقوقين كل لاقي بدمير وزمن كم تلاقي كل مالتي فهذا خير أكيد من الباس تروح وعي نقدر شاهي قال أيو هوني روحك نزوح المالتي هاي طب حكى يمتين كوصل ناخد الرجال قال مالتي كل ده رس عن مني وديش متحكم سأقول له تقال لاي وين حكم حاضر إن قال
جو قال قال انا حركان على الناس بس فور شو بيهم يسوي له حجي عقمي بالليل كزارب وهم اللي صار لايك لينين تحنت غبراز تلي ايدي وي قال خسد كده ما كهار وي ديلي قن عقمي لنا مسكم زي مسر كونت فور شو زنبره فحي ابي انا مرت له هو دي كونتامينيتين غيرو قلنا كزارب ديلي ان شاء الله كان هيك هاي قالكم ده حرا كان عارف يكون غير ما قبايد هي واز ماي بيست فريند مالج تيتشر يم دو بتيتشر از بل تلو تري سباي ان شاء الله كا انا كو معس لا وي سعقم نير خل مش قساي كاف تحرك انكم كابتن ناتكم قساي كم شي كا بارا وركم لي ات واز لايك ذات كم زمس حرا نابشن اب قال خمسه كريم شوز زي اخي قرص اي لي فتنا ذيك سلست روي لنيرو عسلت خلده مسمر ناي ناي فنجلو مالتي فتيم تنقب زيك على الدفاع ني قوتنا انا نحرايت ما جرشا نعلو مالتي نجي انا بزخ بلا تعليم عاوز اكتيف سنا كوماندو تعليم نيرنا مالتي اقطع من سنت نيراندا شويه حاسقاب نيرات غريون حاوي شو سب خلدا غروزا ابي نبر نوتم شراوت نحنا نمتبع بحانت غري نتسلى ناي ثلاث شاما ثلاث في كيلو ثلاث مالتي بحانت غري نترانير انا حد امان امان شمو دي من دفر بعو قلت انا بحسر انا ترينا انا نتاوع مالتي قلت غرا خا بحانت غير بحانت غير خاوت نتاعي معناته نحنا بحق نفعنا زلالاي تون غازي اللي كان ابن سقاب شوعات شمونت شاما تزل حوالي شعيتي من أسينا بحق نيرنا مالت شعو آمان سقا قبل أمونغو I don't know for some reason تاقوينو أي فلتيني وي نو نو كدمينا سقا رسبجي زينا ترسبجي كسي أخوين سقا إلو بتي شعب مالت آمان كان عوري و أنا عيري إني دلوغ مريز دلوغ سقا إلو مالت حانقولي كل تحاسيبا بايزو أكالا قاتا منكو أمقات من فلتين تحان تزلال تبل تحان تطوبل تبل مالت I don't know أوريد زيله تذكر لك إللي أبغى أقول تعرف بعد اللقح كونكريتي بتي بحنت قري علي بمالت كلاش عقري تحمش مالت أبو بتي تعلم مالت داس وات كابتن عاد بقي عن كابتن باربورين كتر بزخ دخلكو أنا تعرف بقين عم زبلكو خاتي ناتي أهادي زكابا قبلني رتنا سنة لكن كتر شامو أنا سمر اللقح حاوي حب قري كاب من خاطر ولا خاب حيلي مدري خاب كرن ون ركام حارة خاب ركام حارة سمارات ميتس على سوار في زميل مالتي بارون تخزوا خلوا قال سمارة لو سارة ما تنقوم زاب تي بحث مسكر مالك سارة وتنا خال كله نعد بقي عمالتي يا من يسوق بعد أبتا بورا خنكون كلنا بقى نلبت أي تسات بكان تخون جين هادو خاب وش لازم نبرو تي إياتات تي جين الندز نبرو ت أبراهيم مخنياتو كابسر عن حدن تدفع زنبوروس أنو زخونة سلست عينتنا قلمت زنبوروس انسحاب غير كاسي يوبيك أزليق كامل تيخا أب برخا عينتي ينيرو توق أباس كي ما تيسي قلت أوزنا زجنة زي تتقبر أبو كمي أو انت سوا حدا خمتا عانتي دول قاتي كرتمريتا عانتي قلت قاحت مني سوا حدا مسي توز بهالنيرا تي عبيو تعلم سوا نابس غربنا له حجي كم زول قاتي تي وشمت انتهت له تي انتهال كان عانتي سنجرو وسنجرو كم زيزبالا نديو حجي كم زيزبالا كم دعان زيزبالا حجي كم زيزبالا له حجي تدفعنا كم زينيو يمان تيا سمعنا حد ترجع عبد الله عبد ماكل على زمالتي بيمانن تجمعنا تيمان زلنا ثم كلايك بس رايت مات كل سمعنا حد ويك عبد اسمه رخ زمن راح كل بس رايت ماتيو نابزي زلوا خاء
እቶም ቀዳማይን ሳልሳይ ክፍትራት ኣሎ ማለት እዩ ሓድሽ ኢብራሂምን ሳልሕ ዑስማን ዝመርሑ ከዓ ዘሎ ሕጂ እዚ ሰለስተ ድፋዕ ኣሎ ካልኣይ እዚ ከምዝበልኩ ኣብዚ ዘሎ ተዓልሙታ እምበር ኣብዚ ከዓ ጎልጎል ኣሎ ፀድፊ እዩ ሕጂ ክመፅእዚ መቕተል ቦታ እዩ ክመፅእ ኮይኖም ዝኒ ሓደ ነዚ መቕተል ቦታ ዝሓልፈሎ ካልኣይ እዚ ፈንጂ ሎ ዓሰርተ መስመር ፈንጂ ማለት እዩ ሳልሳይ ንሕና ደፋዕ ኣሎ ክደፍሮ ዘይክብል ዋላ እቲ ባድመ ክሕዝዋ ከለኮ እዚ 8 ሰዓት ወን ደድዮ 8 ሰዓት ዘ ዕረብቲ ባትሪ እዮም ድ ካብ ጫፍ ንጫፍ ማለት እዩ ወላ ሓደ መስዋዕት ይከፈልና ብጣዕሚ ፅኑዕ ድፋዕ እዩ ማለት እዩ ስለዚ ምስቲ ናይ መነካት ብሎ ውዕል ናይ ኣልጀር ስምዕ ዝግበር ዝነበረ ማለት እዩ ካብ ዓዲ በጊዖ ናብ እቲ ድፋዕ ንዝተመለሱ ኣይፀንሑን ካብቲ ድፋዕ 71 57 ካልኣይ ድፋዕ ነበረ ማለት እዩ ጠቕላላ ክምትወፁ ኣለኩም ተባሂሎም ማለት እዩ ናቱ ኢትዮጵያ ባር እንተኮይና ካብዚ ክትወፁ ኣለኩም ተባሂሉ እዩ ተባሂሉ 25 ኪሎሜትር ቴምፖራሪ ሴኪሪቲ ዞንለዝመፀ ክወፅሎም ተባሂሉ ወፅዮም ሰንቢደ ኣነ ባይ ኣስመራ ነረ ግን ከምኡ ሰማዕኩ ኣይወሳክን ምክንያቱ ነገረኩም እየ ዓንቶ ስእሊ ሂበኩም እየ 37 እንታይ ይምስል ማለት እዩ ኣብ ከንካ እንታይ ካ ትገብር ትኽእል ሞ ከዓ ብታንክታትን ብሄሊኮፕተራት ናይ መፅሙ ማለት እዩ ሞ ከዓ ብዘይ ዕረብቲ ከምዚ ዓንቲ ወይ እንታይ ካ ትብሎ ከምዚ ሓደ ብርሲ ሓደ ነተደር ነቲኦም የዳኸሞ ካልእ ተወሳኺ ይመስ ማለት እዩ ምክንያቱ እዚ ሕጂ ፃድቃን ትሪኦ ዘለካ ሜጀር ጀነራል ፃድቃን እሱ ነይሩ ናይቲ ኣሃዱ ናይቲ 12 13 11 ናይቲ ኮር ዝበሃል ነበር ማለት እዩ ኣዛዚ ነይሩ ማለት እዩ ዓሰብ ነመሓዚ ዕላማ መካ ነሩ ዓሰብ ክሕዝዋ ዝኸፍሎ ክፍሉ ማለት ማዕልያ ዘይብሎ ክፍሉ እቲ ጅግነት ናት ንዓይ ግን መሰንገር ኮይኑ ስማዕኒ ከመይ ገይሮም እዮም እቶም ናሓ ኣሃዱስ ኣብቲ 37 ነዚ ነገር እዚ ክብድዎ ክኢሎም ስለምንታይ እስከ ግለፃ ንምንታይ ሞ ኣብነት ከምኡ ትብልካ ትገሪምካ ኣለካ ወይከዓ ነንዓና ወይ ክትገልፀልና ዘለና ይገርመካ እዩ ኣብ ሓደ ባይዝወ ክርስሓደ ሰብ ክዝክር ክዝክሮም ኣስማት መዓዝ ማእለያ ብዙሓት እንድዮም ዘይርስዖም እቶም ቀዳማይ ዙርያ ከም በዓል ሳምሶማ ማር ውድማር ቤተሰቡ እዩን መተድራርሓኑ ከም በዓል ሳልሕ ምርካብ ወዲ ሓዝሓዝ እዩ ስዒድ ሓዉ ኣብ ቀዳማይ ክሰባት ሩ ሓደ ድፋዕ ስከዓ ሓንቲ መዓልቲ ኣብ ሓደ ኣኼባት እዛ ሃገር ኣብ ገዛ ናይ ድማ ኔራ ክተክልዋ ሓደና ዘይትመልስዎ ገለገ ኢሉ ዛር እዩ ብክልትዮም ሰብ እዮም ስዒድን ሳልሕን ሰብ እዮም ኣፋውፅ ኢኹም ዛ እንታይ ተራእይዎ እዩ ስጋ ሕጃ ትገርመና ኣ ስማዕውር ፀጋ እዩ ባይዚ ወይ ኣግዱሰን ይሩሳለ ኣብ ገዛ ናይ ሪኹም ባንዴራ ክተክልዋ ሰለስተ እምበር ነይሮም ሓደ ስባውፅ እዩ ሰለስተ ነሮም እቶም ክልተ ሰብ እዮም ስዒድን ሳልሕን ሰብ እዮም እንጂ የሕዋ ስድራ ቢሃ ክንጠፊኦም የሱፍ ሓወት ማለት ዝተኸፈለ መስዋዕቲ ቀሊ መስዋዕቲ ይኮነን እተንደላጉላ ዝበልኩምናይ መነካት ብሎካብቲ ቮልካኒክ ወይከዓ ካብቲ ናይ ሳተጎመራ ነበረ ንዕን ኣኪ ከም ጭኻሩ ገገርመ ዝዋጉ ነይሮም ወላን ዓይ ክነገሩ ንከሉ ክዕሉ ንከሉ ስጋብ ሕጂ እዩ ዝገርመኒ እቲ መስተንክራዊ ክያ ዝበልኳ ካሲ እዩ ኣብኡሲ ክትከላኸል ኣይኮነንሲ ንኩሉ ንወር ሓደ ኣይጥዕምን እዩ ሓፂር ሓደ ነገረኩም እየ ከቢድ ብረት ኣይኮነን ሽዑ ሄሊኮፕተራት ኮላእን ዝሃርማ ነረን እተን ጋነር ማለት እዩ ብዙዓት ሄሊኮፕተራት እ ዘለዋ ተን ጋነር እቲ መሬት ሓዊየን ዝገብረኣ ናቱ ኣሸሓት ጣየት ተሰኪመን ዝመፃእ በራሚል ማለት እዩ ከምዚ ሕፃ የን ዝተፍኦ ናብቲ መሬት ማለት እዩ ነብሶ ከብቲኢት ገርመኩም ኣብቲ ደንጎላ ምሳሃርመት ትፍንቀለ ትፍንጀረ ማለት እዩ ሕጂ ወላ ትካሃርመካ ከሎ እዚ እቲ ጥኢት ባዕሉ ካሃርመካ ክማ ሓይሽ ካብቲ ሃሪሙ ደንጎላ ካ ካሃርመካ ከሎካ ዝኸፍ እዩ እቲ ዘምፆ ትሮት እንዩ ኩላ መዓልቲ ናይ ክላስካራእዩ በሊሕ ስለዝኮነ ዝኮነ ብረትሓላዘን ትሮት ኣለዎ ከምዚ ሪቮልቭ ገብር ሕማበ ምንቲ ክወሶ ማለት እዩ እቲ ሕማበቲ ከለዎ ምስቲ ደንጎላ ምስ ሓጢን ዝመስል ደንጎላ ተሃሪሙ ናባካ ተሃሪሙካ ብንጀድር ገብ ዘበርካ ትገርመ ከቢድ ብረት ካ ውሃርዎም ነሩ ማለት እዩ ስለዚ ማእለያ ዘይብሉ ጅግንነት ማእለያ ዘይብሉ ቅያ ዘሰይም ትሩዝ ኣብ ዓዲ ወጊዕ እውን ከምኡ ዓይነት ከቢድ ጅግንነት ማዕረት መራሒ ክበ ሰራዊት ዘርጋ ብኣካል ክሕዝዎ ገመድ ሒዞም ብገጉእ ፃፃለፍ እዩ ንሕሪኢኹም ኹምኩምቲ ናብ ወጊዖ
بيتجن ويكا بيت جبريل قلز بحر بهاد نهريهم وانكم مالتا عدو خالا ذلو مالتا صدف صدفين اب عدوا ذل بلنا حالا صدفين ناقو دايبوهم من بو غربائي حان وانس عدو خالا تقدر هما من دفرا دفرا 5 كيلومتر عن اسمرا بيتخ اب صورنا بيتخم ندك محارا خب نايم دفع رنج من محاد من دفرا ندك محارا تحيزم جني نايم دفع رنج نايم حاز نقرات مثل علامهم يرماز نزي نزون اخش نزي افشلوم يوم كمنا غير اخير مابكم باربريون ما عليه ذي ولج جنة غير ما عليه سلزي تحجر واقع خبير واقع سافير الله سلزي نمتها كم خبر لي رم فهمت أو كم نخبر لي نخاء كم زبل قها تحجر سو لازم أستر حجر يكون أبز الجوان سمسوات العلو قشامو شو كثتن كحسب كعلمون حسبين فلتر ما عليه من هذا سوا زياتو كمان سوا زوج سواد أتوم نهجر النهز من مر نحرول كملاقي ونحدا نجرت أساسي زخبول مسواتين المال مواري ويرنط نحنا نهجر النهز من حجون تمالن صباحا مالت كويس كمال أنا بوجني درجة بيكاني أخا بتعمل مسيت إني زعلان ناي بحكي مهارو خي رخيبيو أحوات جين نال بات كل حتى تتهليكم نبخهم عدل كبير معشوا حتى لأن نتبني الكاموني نبخه عدل كبير من تدا زخونا خال سبب لو خوينون ناس إيو تمدرخ حتى تو كمال على لبزيا أنا زحلبكو صوم كتمل الأولاد ما تسفى جبر جين أنا بدعمي تمسيت إيه كمال حوي يعني يلا thank you سوا معشوا مدرخ yeah. oh thank you سفاي وأنس نمود أتا تغوني حاسيبه يا تاناتي حتو إن كيزغن غاعتو عمو سغاونا هكا هلو كاقوون نتمدن دمتا سغاون Thank you كمال حوي I wish تي قداي قال سنة إيرترا كباين تحتي زنبرا جنراشن سي إزيس أغام زي أي حالفن أبانا يودا ويني سمعنا نيرو مع الأسف الشديد أي كونن سخاتكم دماء تي زمرره كم تماياتاتكم رزين مسوات خفيلكم حجي تاناتي حتو نبر أبرتاو تقادلو 3 عامت مسوات خفيلنا دحرنا تسانت 3 عامت مسوات نخفل لنا مسواتكم ذكروا منا عمرنا كله نذكره مينا. حنت جن مبزحتنا دينتا كرة الله ذي كون ناسني مورك ندفع الله ويكسر حلا الله وزبلانة بالله. نسواتنا كندبس لو بقوم كنا تكبر تخوينا قدف كسعر الله. إذا كابين اللي على ذل جنريشن فيل جيرنا هنا ولا كافت قلتي جنانا حلو. إذا نحكم جنريشن حيل اللوا، إنرجي اللوا، potential كعلاقه، ولا بدرجة education. نهجرف نسعر اللو، بزي نحكم درة نحكم generation. زري الله رو، أين أي تموات أو تبلو، تخانو. يا غن نيلة. نحن أتخذ بس اللوام سواتنا. أو كنت كرم ترح يكونن. The time نحنا نعم زد بسرح كي سرحنا مذكرهم أخالي كنا. دستور. حكي. حجي أتذكر سنة قرما هقدر كي سعرنا يرماني نعوته لو بايلن. نتقبره حدري نسوي يلن. So بناهكم عدمة بناهكم زناهكم جنريشن زري أو موات أو يخوني تبلوه يهلو ده تخون. مبزحتو زي سينير نابرغان قلت أزو خيزو الله زي تأرمو الله ويزير عايو نقر الله تبلو ودو يقون يهلو دخون خون يغني اللي زحوان يولكم كبار حتون ديا قلن كا كتمل السلو عقا الداسي عقا انتاي مثلك قالسي بهلخ مالبات عقل نايتي قال سقوم نخليه سن من كاس قال خل نقرات كوميتمنت وكا صنعات كلوكا تبقون دي جن
حدا حرق زي هلخ يعورك هاي بهلخ نحر عاويرك نسأل أهاون بصوت كل عيت بون انتهي بدلوات غير اللون عيت فلتني خا انتهي سيكا قبر اللون بنتشور عيت فلتونمو نوعه قبر ملسي ويخا نوعه وقسعر تخيل عظمي كذا تري ودابة كتفتر عيت خيلن كاو حليفك أنفتنا متفا نقرات مسي كاو حليفك أنا مكفال نقرات مسي كاو حليفك تزرك كاو عظمها ناي مبتان ويتسفا مقرات نقرات نقية زي زيركا زيركا إلا ما ناي تسألا يخا مسكوا عمالي سلازي أنا نقز على سي هكذا عزي بارتي كم يا أخا حجيتي أكل نايتي هكذا كان ناي نعرت رأي سلسة لا كاي أخذ تف على له أنت أخ خنت بدينا ذلنا ممكن خنت علينا حجي تي هجرف بجوار مكاتي شحفاته ولا تي ولا تنسباب مبارن حق على ما عندنا عليه خيار حما يكونن حما زلوا أول كسباتي حما زلوا إساسن ناتو أسابيع ويكاناتو سيركل تي very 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 نارو سيركل بتعمي نارو سيركل تليتوا تقبر فارول متحزين ولا مالت أجندوهن إذا كاتبوا تيسخلي الحمد لله عن شيء جالس نعمله. فلذي سرائي جناي ده كده حن كلام عادي زين موزين the worst. تي سرائي خوش خون كله تسخفي. مناتو وش تخاف التكاير هيك. فلذي نحنا نيرجع يكون أي مسعر الناني أي كسعر الناني فا نجبل كاس خاتكم لا تنجر إسمه مسعركم يكون. عن قيد ونسألات راح يكون اسمه علم الوزب على رأس حيالا زرعتون على شابيلكمو بتنوح جزية خاء لازم نتراجع شو معرف نتراجع شو مالك سيبون أنتي تجمع في جمعة شعور تجمع في جتاف ولا مسكة يونيتي يونيتي عم تحت مس يونيتي كم قال تعم حدنة تبغي قن حدنة أب علامة أب يونيتي إن بارك زعات مس يونيتي حدا طونة تخلفها زي حدا ننبينا أنقيدو دكا هاجر أنقيدو دكا مالسي كابتوا عليه ما حسن تولدنا كنا سبحان تما حسن تولد كا بون نقدر نعرفه حرط ما يدخل impossible تليتنا ودسب ما قلت يقولون درت يقولون لك خمس economists من جبلها تي humanity وكاون تسني unlimited لازم حدا نقدر نروح كاس خالي خاطر تبغى مالك دار انا زين زين كما حضروا زغل كن علامه علامه تدبر راه تدبر تلو هو لوكا نعيو خميركا تعزو ويكا تشبو تخا حكي قوام يلي كما قلت حكي غزايو زل على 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 غزا انا حدا حاجه حاجه تكون تخينا غوباتات وي رباتات وي عبد البحر خالص راس نزل لو يكون بمسرته حزب سلسلوا يا تحجر حجر تبع ماج سلس نتهجر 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 كأ زقمة خاء حقيو حقيو خاء كلا لا واحد زقناه خب زقنا عماس من قصريو خب زقنا ناي دقنا وشتن سواهات تون عواطة زقنا واحد حقيو سلزي نحقي إذا جزعت نحركن كون قلنا داز ما تر مني نتهجر مني حوا مني زم حضرة زلو مني زقنا زقبر زلو نراح بقول قيلا بحقي أبندان الخيلنا ويك شجرتنا دريات أوريد عنكم شو هيدا؟ قهو حالي بوجن نهلق كتفوا إيه بس السوق يتف أنا غنى برايكل أو ناتو مقابري ناتيك ساي تكل زبل نجارات متسألها ما نتقول نفع تمالي مس دم نفاز نفع مستوك يا ويان حج خمير لو تنري لنا قالتيو مليش خاص من ده كنا ون نبكلاش عندنا دم ساس ون زعات ون نجارات ون نري لنا مالتيو شالي دان نجارات مالتيو شو لذي من قصات نبرتي كون كيت يوم حزب ساتي من نبرتي نحزب ساتي وحزوخاء أبيتوبيا كون أو أمريكا كون أوروبا كون ورب أبي زهر كاكا حقي مالج سلازي أبي حقي ما أكل ثم بكيسنا نخير نحركونا نمالس تخوينا مالتي زمز أيمتا بدهو أبي تناو حقي زي كون سعره ويكون سنفو ويكون الدخمو ويكون وحورينا مالج سلا تشالنج وكلا معالتي هو بدهو تاتي مالتي ناس بدهو تات ممز قزيوم كم زعج كورونا رومان ما سيلا حسيبه نواد نوش شعب كورونا ودي قلنا مش مثلا أنا قلت هيرونة تي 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 كونفرونت هيرو ويكا قلت إمام على تي محبرة سبع علامات فهذا اللي نقرأ تي تي ما بدي مرتها تغيره
ዲሳነት ግበር እስካት ሐሰብ ሳምና ገለገለ መስ ማለት ታኒ ሐምቋታ ገይሮም ሶፊስቲኬሽን ኮይሮ ማለት ቫክሲኔሽን ገለ ማለት ኢናፕሌት ገለ ጉብ ገይሮ ማለት ታኒ ሐምነቲ አማዝ ውስጥ ነበር ብስሪድ ገይሮ ማለት አዋር ናተዋር ገዛት ገይሮ ማለት ተሞክሮ ሆል አብትገና ፐርፌክት ኮይ ኮን ወልካ አፕሩ ኮይ ኮን ወልካ ና ክትባታት ማለት ረራ ንሕና ኸዓ ቻለንጅም ታገጥሙና ወላ ዝሕጃ መንጎና ምክፋል ምፅሰለኹም ዝበልካዮ ሓለፈ ጀነሬሽናት ወላ ገለገለኩም ሓደ ኣብ ቃልሲ ናይ ቀደም ናይ ሎሚ ገለ ዝበሃል ወላ እታ ሃገር ናይ ዓበይቲ ናይ መንእስያት ናይ ናኣሽ ናይ ፅባሕ ንጎ ዝበለሉ ገዛሱ እያ ማለት ናይ ቀደም ዝሓለፉ ማለት እዩ። ስለዚ ናይ ኩላት ማለት ስለዚ ንስኹም ናተዓወትኩም ንሕና ተዓወትና ንሕና ተዓወትና ንስኹም ተዓወትኩ ማለት እዩ። ስለዚ ናቱም ናትካን ዝበሃል ነገራት ብመሰረቱ የለ ስለዚ ፀላእን ፈታውን ዝበሃል ነገራት ከዓ ናይ ሓሳብ ክል ይክሉ ናኸእል ሕጂ ወላ ምስ ገደብኮ ናይ ግድን ክንራፅም ክንቃተል ኮ ይብላን ሕጂ እቶም ዝቆትሉ እቶም ብደም ተጨጨማለቁ ከማያ ተዋፅኦ ማለት እዩ ኣብያም ተሓብዮም ዘለዎ ተደፋዖም ታናቶም ድፋዕ ወይከዓ ታናቶም በዓቲ ፅልኢ ኣሳ እዚኦም ክበልዕኹም እዮም ክትፍኡኹም እዮም ንሕና ንሕሸኩም ንሕና ንሓየልኩም ንሕና ንከላኸለልኩም እዮም ዝብሉካ ማለት እዩ። ምክንያቱ ዋኒ ሰላም ተፈዚርካ ዋ ደም ምፍሳስ ወላ ሕብረተሰብና ኩ ካብ ሓደ ልባ ሕብረሰብ ዋ ተፈጢርና ማዓሽ ሓዊ ንደም ንቀትለትኒ ብመርዓን ብመውስቦን ዝፈትሕ ነበረ ሕብረሰብ ለባ ሕብረሰብ ኳ ነርና። ስለዚ ንሕና መብዛሕትና ብከምኡ ኣያትና እቶም ዝኣተዉ ካን ገዛርሱ ፅባሕ ንጎ ብዕርቀ ሰላም ሪኮንሲሌሽን ጌርና ዘይንፍትሓሉ መገዲ እውን የለ። ስለዚ ከምዚ ንሕርና ኣምን ኮይና ብሃገር ደረጃ ብህዝቢ ደረጃ ከም ስዋት ሕጂ ስዋት ናይ ተቃወምቲ ወናይ ደገፍቲ ወናይ ጀብሃ ወናይ ሻዕቢያ ይኮን ናይ ኩሉ ሰብ እዮም ናይ ኩሉ እዮም ማለት እዩ ንኩሎ እንታ ሃገር እዮም ወዲቁ ማለት እዩ። ስለዚ ኣብዚ ነገራት ኮመን ኣንደርስታንዲንግ ኮመን ዶኖሚኔሽን ወይከዓ እቲ ሓበራዊ ክብርታት ዝበሃል ነገራት ኣሎ። ኣብቲ ሓበራዊ ክብርታት ንረዳእ ተኽኢልና ሃገር ሃገር እንታይ እዩ እቲ ህዝቢ እንታይ እዩ ህዝቢ እቲ ክብርታት ናይቲ ሃገር እንታይ እዩ እቲ መሰረታት ናይቲ ሃገር እንታይ እዩ ኣብዚ ነገራት ንረዳእ ተኽኢልና እቲ ዝፈላለዩና ነገራት እንዳቀለለ ክመፅ እዩ ፅባሕ ንገብሩ ኣብ ዙርያ ጠቢላ ክንፍትሖ ንክእልና ዝብል እምንቶ እዩ ዘለ። ስለዚ እቲ ናተይ ጀነሬሽን ኢለዝኣምኑ ማለት እዩ ኣብዚ እዋን እዚ ንሕና መላገቡ ኢና ማለት እዩ ካባና ዝንኡ ስለ ካብዝበልኩካ ትሕቲ ርበዓ ትማሊ ሓደ ንዕል ነርና እዚ ኣብዚ ክዕለኩም ጠና ክዕላል ስራን ገለ ዓምዚ ገር ስራን ሓደ ሕሳ ማለት እዩ። ስለዚ ኣቶም ኣብ ውሽዑ ትወለዱ እዚ ዛዓ ዝብርሓን ዝፈልጡ እዮም ከምዚ ሕና ንገ ነትገሊ ንዓካትኩም ዘ ብወር ጥራሕ ንፈልጥኩም ብ ንፈልጦ ነበር ማለት እዩ ልካም ዘገጢሞ። ስለዚ ትመላግቦ ክብትኽ ይብሉ ንሰባትኩም ምሳና ንሕና ከም ምስም ንኣሹ እዚ መላግቦ ዝንሕር ኣተሪርናዮ ኣፅኒዕናዮ ማለት እዩ እቲ ዩኒቲ ፓርፖ ዝበልኩ እቲ ሓድነትኒ ኣብ ዕላማ ክኮን ኣሉ ማለት እዩ ኣብ ዕላማ ንድሕር ሓድነት ጌርና ማለት እዩ እቲ ካልእ እቲ ዳይቨርሲቲ ናና ቤት እዩ ሓደ ስላማይ ምኳኑ ሓደ ካብ ቆሎ ምኳኑ ሓደ ሰራይ ሓደ ሓማፅን ወረበር ሰምሃር ኮይኑ ቤ ከምኡ ዘይብሎ ከለዉ ኣብ ስእሊ ጥራሕ ዳ ኳርትለና ጥራሕ ዳ ፅቡቅ ዝመስለና ካርትለና ጥራሕ ይኮኑ ክነብረብሉ ኣለና ስጋኣትና ከምዘይኮኑ ይሕዋትና ከምዝኮኑ ክብርና ከምዝኮኑ ሓበና ከምዝኮኑ ክንገፀማር ከምኡ ተገሊትካልና ሓደሰብ ንማዓሾ ከምዘኢለ ከማል ንማዓሾ ንምንታይ ዘይሓቅቡ ከንቁረካ ተመፀ ግን ይጎነቦት ምማይ ኣይ ዘንቁረኒሃ ማለት እዩ። ስለዚ እቲ ቶለረንስ ምፅዋር ዝበሃል ነገራት ክመፅእ ክእል ኣሉ ብመሰረቱ ማለት ስለዚ እቲ ስጋብ ሕድ ፀንሐ ናይ ወይ ምሳና ወይ ኣይዘር ውዝኣት ወር የገነሰኣት ወይ ምሳና ወይ ኣጥፋዕና ከነጥፋቅ ከነዝዓነት እዚ ሃገርያን ኣይጋብር እዩ ስድራ ሓዳር እውን ኣይጋብር እዩ ምስ በዓልቲ ቤትና መብዛሕትና ብዚ ሓገር ዝገበርናና ከምኡ ንሕር ንኸይድ ኮይንና ወይ ንስ ወይወይ ኣነ ዝብል ተኮይንካ ሓዳርኩም ግረፎም ሃገር እቲ ሓዳርካ ተናብረኸቡ ከተከናወን ኣይትክልና ማለት እዩ። ስለዚ እዚ ዓይነታት ኣተሓስባ ሜንታሊቲ መብዛሕት ግዜ ኩሎም ዓንቲ ኣንፃር ብድ ንፃር ተሓስባና ብዙሕት ፀገማት ዘሎ ኣብ ተሓስባና እዩ ኣብ ኣእምሮና ነብስና ንሕር ገቲእና ነብስና ንሕር ስዒርና እቲ ዓወትናና ንካልኦትና ዓወት እዩ ማለት እዩ ፋና እዩ ንካልኦት ማለት እዩ ናይ መዓሾ ናይ ዮሱፍ ወይ ናይ ርግኣት ናይ ካልኦት ናይ ራሄል ዓወቱ ንዓይ ዓወት እዩ ማለት እዩ። ስለዚ ፖዚቲቭ ቲንግ ኢንተርዲፐንደንስ ሎሚ ዓለም ዲፐንደንስ ወይከዓ ኢንዲፐንደንስ ወይከዓ እንታይ ይበሃል ፅገተኛ ዘይኮነ ዘሎ ስኒ እቶም ዘይፀገተኛ ነንሕሎም ከዓስ ከመይ ገይሮም ተሓገዙ ኢንተርዲፐንደንት ኮኑ ከመይ ዝኸራ ዘሎ ምዕራት ኣሎ ጁሸባዓተ ክብለው ናተኦ ክብለው ገለ ሓይልስ ኢኖም ድዮም ኢኮኖሚስ ኢኖም ድዮም ኢንዳስትሪስ ኢኖም ድዮም ሳይንስ ኢኖም ድዮም ኩሉሎም ግንስ ዘለዎም ከዓስ ከመይ ገይሮም መቃርሕዎ ይሓስብሎ ማለት እዩ። ስለዚ ንሕና ከም ሃገር ከዓ ከምኢና ንሓስብ ዘለና ፀጋሃትና ክነዋሃድ ኣለና እዩ ዝብል ማለት እዩ። ብጣዕሚ ፅቡቅ ምናልባት ሰሎሙን ሕቶ ኣለካ መሰኒ ወይ ከዓ መን ኣሎ ዝኾነ ሰብ ሕቶ ዘልይዎ ክፉት እዩ የሱፎ
كمل لهم كل لغاتكم هاي سليت شاف تميتهم دحيرة عادي أنا سي كنا نفس مخنيات وتتزاري ناي مثلا إلترا نزقل لنا زلو لما زبين كعب نسمع بلا إكسبلانيشن كمالينا طعم دسبلتي أقال على تسا تي تمو كروخا قال متعقل عمون قونا كمالي آتيمو أنا بحق تيز كمال قلت أنا برا أنا ولا بسم الله الرحمن الرحيم بغض أنا بقينا تعتقون كم قادت إني هوين بجنبار تورنا بحلا جنبار تخيد نيرة جنك سمعوا خلا خانة بحق يحزنه كم عن تخبط خا تورت من الحق كم تقول شمس هيك التحوار سلس حوار دجزا وتخا تريفه ما بيلهم قل جلسي تسترف أكل كم زخ كلابتن كبلنسي تناطهم مشواتي كل جزء لازم نجار جلالة نبوري جن كم زعينة ساكريفايس كيرنا واي كم زعينة نداقبر ناس لمن تاي we don't deserve زلو سرعاتي الناسي أبقوا زيننا كسمو خاننا كحرنا ناس قبقوس يحرنا نام خاننا عايزو بهيني مغنياتو سنات سنات متو خلوسي كومو كنت ايش بوات سلس تربعات حموش شوليش شوعات شمو تفوات كيلون تسوي اما بيلم مريسكا تمنقسي بزا اووجو خينات تهزبي نتمنقسي نمدقا في لنبر بعنقوة تدابدي فولتو خينات ناي border conflict بديتو قلابا آتيو ممزجيرو تسويو واقاخ فيلوسي تمتي عم عايشو انطلس هادلو زي حلفة تنحناسي دين حر المخانة أبيرنا يامس مزكارو متعيز يكونس نايزيو مشواتنا خونتي كونان زي مبالنا قل بعبيو أنا حجيسي كمال كمان تحاتو الزلسي سووسي ماني سوو نبلوس ماني إزي ديفاينسي تقبرو خوني سمعنا ما إرت الأخر يقول له خسي طوم تقوامتنا ناس وقات نقبر علينا حجي توم هقدفنا توم سوقات يقبرو سوق كنبعلو من يسوق سوق سي I don't know كذا قدم خمال مخاطو بدحريقو أو أبطا توبيك تي أسن إشتي كزارب مدولو خواني كمال قن أو خلا خم جمري سوق سي من يو من يسوق زبها مع نخمالينا قربو التحاتو That's good Yeah أنا بزح تبرحة ويقلت أطفتينة كيكواسلة هذا سوء زبها نهاجرن هزبن من تهاجرن هزبن دحر حليبو نعيسوي أبينا أوان أبينا سعد أبينا علامة أبينا وجنيرو تزمر سبزي منفسو أتحاسو نتهاجر محلله نتهزبي محلله نزي مبسوعو نمسعخة تزخبرت انكو شع توهبنا قال شعدي تدكم مالس هذا كل نقلات تدكم يهود نايد تدكم نواد نزي أخذ بالزخ على سب نعيسو ويكسو تيا مالس جنرالي كمالينا مزنات كحسابات سامعي قن سوء كن بالكل ناسي كلاتنا ون نمت أو نحجز منياتو تسوء سي ترقومو خمان كي سحت كلاتنا حدا كومن أندرستاندين انتن نقورولو حدا كومن ديفينيشن انتن زوهابو تبوق يبن بلكو أنا مخنياتو سوء زبال أنا خمدين أقلالت أناتي تسامعو للحسب بقطة أب قداي هاقرن هزبن اندات وفيه خلو زمو تسبي سوء زبال مالتي أبقيناديو أبقلديو هجراوتو الأخوة جلديرو أبتوخ ناتسي بديركت لزموتي نقاب الناسي هذا أمباسادر ناي هجدف أبدجن يور دياسبورا سرح نيرو يبل نيرو حربين ياخدوا له تقليها بوليتيكا والرأي وبزي كدس سوء أيكونا هذا تقاوم أيون كم زخمة خاتكم عبزلنا سوء أتكون كون عين خلنا نوم مرة واتنا هجر كافتو عجل جل أبل جل سوء زبهالسي بقطها أب أنت هزبن هجرن ذا حاله فسبت ذي كونه قال هجروا عمام عم مسرح أنت كونه سي ذكوني هنا من قصاوة كان لسرح جنر إذن أبغى ديت أذوت عبد الجزول دي أسبورة مسنا زولت قامي أمبassador يكون حلف من بر جنرال من بر أب سدد كونه دانة بروح كله زموت حربين يقتلوا تلقى حربين يقتلوا سو بديفينيشن سي حجنا عبد نتكلم تلقى هذا خب جزء أذوت أسر نميدا خيدو أميدا إذن خروج لنا أكيداتا تطبق أيكونا سلزة سي أبز ديمقراطية شاو مسرح كأطول لويلو نحر تزاري بو أب سحلي ولا بمجبها ولا بشعب ياسي طلور عن السلزينة بورانس نزيسة بزي بنتسهلنا نها قرقق قالة سيلوزوات أبدوك بوليتيكا سيلوزوغانة سيلزقات أمن نهي تحساس با تتعارنتون سيلزينة برا فندي يلو إرتراويا مخوم عينة من قد زيت أفق مالتي إزي قليلك مثلا نا يخيلي قنا أبتوم نفسه وكف سدرابيتات بزي أم دحالو في دوكوام كاب قزا هو تخلو ناعش تخوينهم
نميده خلو خلو نناط نت إرتقام غيدهم أتحسها سبا في الليل سلزل لومبر تبقى جدلز نبرة أكل قنوع وين كأبوشو وين فرادي حلف نسل الصهابي كنا نعم حيلوم تريد فهم قوني خليهم سلزي أبدر ناط نت إرتقام كجبر زنبورو نقولهم ثم كاب جزا تبقيشون نسحل لوردومو ناط نت كم شو جن بنية أتحسها سبا في الليل مخنيات بنية حواتهم تيجي تقفون تهونو سووا أتباهيلهم أنت زو خدنيرهم نتهم سدرابيتات دبس مخوننيرو جن كنديس سدرابيتات دك أن ميدا خيدهم سي تقالي شمسي كم كدعة تباهيلهم سيرتيفيكات دي توهابو خبان اللو مستسرع نتنات نتني أطراء منلو كك على سلي اليوم الموتشم جن مستنبرة مريحنات فتحساس باب قال جلس لذي تسامع وطري كم أجاتي ومالجي فلذي حج نابنت إكزامبل سين بلغتهم تأطفون كاسي نايمن كحجي نحر إيشو متخا ديتيل إحنا نفلتوينا نتحساس باب في الليات نيروم خون خير ولا أن كل يتاجي روم خونه كل نت مريحنات جيجاون يروم خونه خير ما يبي ديمقراطية وان يروم خونه كله حجنا إرتلاق أنت خون زول مشي لك تحدد تقبل كاي حجنا دحرال عليك هذا point من قصة أثنين سبع عن سلسلة تايم تلك تي نت من قصة زد قف ويمس من قصة زد أنا قلت أو خلوا ديفاين جرو زيهم ناي أورا جاوم من قصة أس جبورو زبولو قلنا تقبل قبل كاي نت حدد حتي قاعد كا بتحدد أكل كأن حمد حتي كا تقبل كاي نو زيهم سي أبتدي جدلي نبرة جيجاتات يتأرم ولاون تقصتات يوتشو حنس حنسابنا موسي قلمتات قلقل نريئو زي عبزيز اللو كايداتات سي نمنتاي تسمح نقوه بي افتراح قود أنا إلو قبلنا لهم فابريكيت ولا تقوبرو خون خلي مانات حجي تسرعات ودق سلو زلون زلون زي اللون كتم تصدقلي حسل زيزي نخمزيتات ونحق الزرباس بيون لخنا حسوال لنا كمزي نورمال تقايد يكون سي سووء كبهار كولوسي نورمال تقايد حسبت لناس I think you know تايد بالات خون نحنا قل بيون نورمال كحسبت نتلع لنا أتوم intellectually نزق على سي كل مرحو محاسب سبات زون I think address كجبر كفعل عنه هناتو سو سي درجة تروبو متجلي حجي يكون يكون حدا جنرال نهيج دف دلاي يديرو أقولك عمس حاجة زبالة جلس سو إلى موتوا ناي شيلان جيرون عيتم ملالس جلده درخو جبرو لجلد برو مقابر حرب نياتات يقبر هدر جلده نياتات جلده سي نزون I think كنا بدفت تبعنا سو ذبها بقطة أبها جراو عمام تسوى سبت زي كوينو زخوان يكون أمنا من قصة صفحة زجل جل زنا برا سب سو زي مخان ولا بقى أنا ونزموت أنا حجب دياسبورا هوي نبس نمار وات نهاجر أجل جيله كمال أجل جيله يوسف أجل جيله بقعد أجل جيله سي سو وات نكون عن خلينا من البات هاجر أويان يرنا هنكون غلط على السنير نحنكون غير سو جل من أتا تشو كمان تمسكر الله على سو الله خلاه سي بجاس في زحلف ما نجي لا نبرك خلاه خلاص قبل جاس بحلف كان جس كابتن بقى هاجر أو بقى تطلع خفتين كمان نجي لازم نزول سي أكيني أخي نحن حسب لون متعسيت بقي بلا أنا thank you غني الله يا ما كنور شيء thank you سلي أقداش point عند خايف كم زي سألت أصبا دهر تعيمو كاسي كلهم عالتي تعيم كمال كهاد دري مالتي دهر وحيدو كا تبرك تدري تدري هاجن ماي جلحة بلا مالتي يعني بزحت يكون الكمالات. لازم تسرع زي بمدد بندقير ما بمدد. ما جمل تقوى تودي أنا ركوس. أنا حدن تودي أنا رنا يسوع أتمالك بدهر يوسف زمته يجيب حربينيرو. ميتوا حربين عينيرو. كم زخم زا بركوتو نيرو تعرفوا وتو ينبى بسام أبر حربين هاي قدر مالك. أوكي ناي من خذوا ناي على ورا حنس ميتوا رح راي قال قال نقرأ ميتوا ناي ورا راس ميتوا خاب ورتكم زوال كخاب تاس كابتي أمام. نهاجر نعم كل حال نقدر كل خان نعرس خان سوي مالتي بزي قد اسمع عس حج الله تمال نيرو تبحو كمسك مالتي بسواتي ذك وارث أيك مشان حدا لو يمكن عس خان بدهري بدهري حج الله نهاجر كنا نزق عن قرات الله نهاجر سقاب زقون مسواتي حتو نعرس كبيلو سوي بحر مالتي شو تجمع يقولون سرعات نس سوات دافر حج خلو تدافير من وزارة جلوس وارز جلوس قدام وين تن سوات دافر كل سرعات كله لكن زغبر معلتي ونحن نزار بولو عند اللي نقل نسوات حدا رسبيهرنا حدا حاجر تبعيلو بقي هنحضر ملايكم أكونا نو قروبنا لنبغنا نقلوا يكونا نقل سرلاك الزنبرة زباك الزنبرة سرعة معل حجي خالو تدقم هو ويخالو تكوشاموش هو ويخا خالق ملكا عدكم زبالكا خاكو بفسقير ننناتهم سوات نخالق عدي سوات ويخا خالق كله كتصرف مترعانا تي معقرقار تي وكا تي شقرات كلها معال تخبطوش عد زمت نقرات مات زي زي نفتون نطلع تي عبت هاقر هاقر
ريبريزنت قبل نتا هاجر ولا بعالم درجة ديبلوماسي ولا بخلو نقدر نتا نتا هاجر إيميج جري أخذ سرعات يحمي غصب ما لازم سلزي أبزي سفته رجعت هذي أبالز إنت أبرز ذلوا كنا تو ريفلكتي وكنا تو باك فيري زرعي أنا ذلوا سلي حاول سلزي زياسي كل جنا تفلا ما يعتاد في رادا نقدر جات قيح مزمر تسجي رامبر بعض خانو مساق مس حسب السامع حارس وحرام ناس بقولوا تخلقها وكابز بركتو أبركتو خمسة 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 جيرون حجر صريح في الكاخة مقصوي كتاريخ هو تحط درزلول تخلقها كاو حليت باقين بزخونن زخونن وكاب عارنا تفا ولا بحمام زي ما تنقدر عرسو علوم مسوي زبها الذي سوون قدر عرسا كمالينا قريت كذا أمبر أوكي ما تيسي ما عباي أرستي أزياء من البات كالي من البات وين واخذ كتديع كانت وصدك هو خالق وصدك استقيل يا قلمتات حجون أبتا مدبنا خلنا ناي مدمدمتا من البات رقعت هلا تقينا رقعت حجش هلا تقينكي نالاخ مدمدمتا حتكونيا دحاروين كمالوين مجرشة قالك نوينا مالتين رقات انت دا علي خوينك رقات سمعين خوينك يا يا اللهو أناس كدني مدام دمتا مهاب اللي حتو تاتميرني يا بزوح كيزي كزرابة اللي السمع أخل أصوار عينا بران جون قلت صريحكات عيد قطات كمتي زد الله وين كمتي كرم زنبرة باش يبقى بساحل كله تعيد قطاتهم ستقوم قرباتهم كله خستاي أبزي كنات الزيسة بزوح سعان قربن سعان محدران زطفه هوتها لنا مستسوء زحل كله تنيح انها اللوة نمن تايو وتي تقربات زي نبرة. تكينات كمتسي لما يكون متوان ديم كوينو ويس نتي إرتاوي عقبي نمدخامي زخير نيرو. سلمتاي أخو القربات زي سنحة. كالون أبقلقل أبز قربات زي بزعبا زخر سماعتك أبز الربل زلو. كيفتو كاب دفعات موزيوم نمسوقت نهيوات مخفال قداي زقبرو قالو. عرسي؟ واقف في لمام نمن تايقو مزقبر نيرو تاي نيرو تتعلاما جي زيقيل كاعت حاس بخول لخاسني تاي تبربس كاب دفاعو تسيخا بساطح بولغولاو تسيخا من سراويد سلاي مقبار سن تاي تعلاما قرب دفاعات موطا وزيت زيوم زامسر سن تاي نيرو تأجندا كم زيقير كانتي من إساي إيرترا حدا قامتا زات من سليمو قال يا كرس عقوه له بزي جنبار بوريديو عاسب انسحبو تبحيلو انت زي تقاقي رمضان اولي ازبر حوز نبره السوون اسياسيو اتمام رحيت عزه بنيرو اتسراوي تقن تقنيعو مكيتو نسراو بعال صدقات مالتيو أدل أي حبوب نبها، زي كرب أبغى أنت تبلو تيجي كنا تاو تسرحها كرب يا هايلايت تقبله. يا thank you. يا تقدامي تي أنت لنا مو خنقول شوينا ك by the way ده رأي عسران قال عملت فلا ما جزر ب public كان بالوزارة بوزلو ده رأي مالس ما زخون حبريتها. Classified and classified alundo, good day hager ka we cannot kabuko manum salai hold it. Zibil emuntos does never any malwat come to fold to a bit of pair when Halifan. No white mustawa hager has a mallet. Manasunana has moved another hager than Nana near her mallet. So lazy. I've hit you one can cut your lagan, Kalasha, Dagma Abdama, who not as you also don't know it, solo the mallet you. زنگرازی با انکارهون ریل لرنا کنگونگمو لرنا خنزاره بول نسلت لالا ونام چی ماست لذی زحفری نیرو رگات حبتی نگیره که اونا عنا ینوبس رگات هست بعد فلیت اسم را وصل فلان نبرنا مثل امیر که نصره کرده خون تری انیره مالتی
تي نشرحو نبرنا شعو جنرال برهان غرزغير نيرو ازازي حيل مدر مالتي برهان غرزغير ازيو شنقاطا وتحدريو درغا 100 خميتي عقبت بتسراويت كيراي تعليم تمريقوم ويكاوديوم كبلود ايكلني شعو موديفاي نمغوار زقبيل برت نغدارسو تنكراتنا ازين اربط دحراتين افزوبا كتريو يو كان جوجل ات تريو تقولو T54, T55 جب هلا زلوا بتعمي أبتوكينات أبتمدي مرتانا سبعة سمنة نبرة أوديت زغنة بدهري أوز ما صار سراويت أبكابين زلوا سراويت سلام سريع وترهم تسوى عنك تنزع تغيب ولا سراويت هاي تكمل تسوى عنك تنزع تغيب قالوا توم كاو خالد سرعة أنا قرأت تنزع تغيب الوعي وعز عدين قالوا ما تشل زي تنزر كابنا زنا برا عصوارات كابدر جيز ما سوون هارد كارنس ويكانا يبوساي شرف نمر كابون وأك عبيت قلايات إنه بعد زايرن كار خلنا قلعتون أم جدوم شيء تومي عنتو هي عبي عاتو نقول لبرنات نتسرع وتنمر I don't know عتكي أنت لا عتكي شيء تومو I don't know قلتو يبلي كزار ويد أي كلمة التي قنتي علوز بحال أسوارات ويك أنا وص أشرف خمس صغير قن بزيد حسيا شيء تومي فولت يوم كزار أول سنة دلمر بعد مثلا حبوس فولت يوم لعاتن غرز سلازي تهاجر هاجر قلا اوف كورس كمتي شكر نيرو عندي تهاجر ناي فاينانشال سيجمات نيرو قاب غورات هاجرات كاب قال خال لا يقول واس تخماس مشل نبره تزغبانا وي كا ريباريشن كحسان كاب عتليان ولا انجليزي ولا ايتوبياون كركم نخلي باني ابو مسرت نخحد نمتو تي سياز بحال سب مالتي نمتا قوم غيرو تهاجر كم هاجر قتلو ندليت نيرو دي عين ورون قال حتوي سلازي مزز بقطه مزز تاثر نغرات سلازي تزيد كونه حدا سراويت لوجستيك ويكاتي تي منها قرب زبحال اتكن سنكن كله قالوا مورالي عنتو جاري معنا تي ناي تعليم نقرات من تي فيزيكال قدار سوفيت ناي مخان ويكا بقعة ناي مهلاو سرت زبحان قرات قالوا نا تفاعلي اكستريم ويزر ناي صحيديو ناي كورديو ناي مايكرم تديو ناي وفجديو ناي تفاعلي سوربار مريت ناي كرت مريت ديو including ناي بحرين كله خالد تعليمات دا وسادة كمل ملزنا بورو سراويس نيرو أزون كم تقبو عيت جبران ثانية سوون فلتينا ثانية سوون قد عارشو حدا كتوزو كمان نطق برات كم جي جي حرا أول إنترفيو زار وزلو expenditure ما قد عارشنا تيان كوني بران تيان كو expedition is جبر نيرو كم جي مشالك عندي explore is governor ana wonkom anit is governor zallo wala taykon is governor zallo za anit zarab zallo isat malat selezi eti bacha we kanu utrah zurdo o zarabata zarabo sebizi ay wa hakib tagwaru nisu is governor koni jiraa kamalat ze koinu ab hada ethiopia akil mo archival mo dedem tafas na hager mo kha bidhri o kha kende min aqatin net na genzebe na finance negaratun ab terzi besihu داي من خاطر انا وزع شرفي قلت يا هاجر تابي سامع نركنا كنات اندا اتخا خله خاصي تزركا با نغرات انكويز لكا تعقر ويكا شي داون كانتي كابقال شمتون زغباكا غرات غير غبالي سانكشن عيناي كندا اصوارات غزنيرا منالبات اصوار اتن توينا دخرنات نت يترا تن من خاطر انت ميغ سرانجا اتنين تن نفرتي اتن كاهمي اتعافن ورينا والتي بدحريو تن ترى عير ساتا من هاتو المثالات زغزو وانا لو ماتي كابزو وصاغن اب تانكديو ام مدفعريو اب بردي اب تيديو اب كلاشينديو اب قال اب ستوكاس مع كلايناي رحقاتن قال خالص بحال نغراتكن بزناي مغزات في زخي زرمات تون زرفابو قم دبلكم تشيت في مالك ام تايرو مو ام تاو الى مو قال حتى من حاتو باجي زي بول هاجر اذا دلنا خطا دلنا تاجر ماج لذي فيسكال بوليس زي بول هاجر من عتاوي من وصاي انتي ديفيستالو بصحاغر وناي فلتين مالك لذي زحفري بغات حاجه كان بيلا غلصو نغز ارسو غلي اغلصلكم دامبري از يوز حفري برت على عكسه تيت اتعط قنا تزاريد مالو ريلي ركبات تيناي كوميونيكيشن غز ارسو تهاجمنا مالتي جامكنا مالتي يا نتيناي سلي اريك او دوكينات ريكونايسنس ويكات ناي سلتي تينايتي صرايخان ناي كرتبر ناي مريتنغ المبلات مغراتالو مالتي نزون
دحيرو ورثت معاري مالته ابس مجمرات زيرو وكتحت زيرو يعني مالته ስለዚህ ዳርጋ በአቅሚ በትሞራል ዝነበሩ ስላጥራህ ለሰራዊት ነት ጉድሆ ከጋፈጡ ቆይሎ ማለት ይሁን ንቆፋት አውጭሉ ምዛው ሐደ መስንክር ከያዩ ክትብሎ ተደፍር ማለት ዘቆይኑ ነይሮክ በትና ካለይት ዝሐደት ክኒ ታየራ ናይ ምዝላቅ ናይ አሰብ ዝብልከት ነገራት ሐቂ ባይ ዘ ወይ መረኻት ብሎ ሮማና አውላ ኮንኔሩ ሳልሕ ዑስማንን መናኻዝ ብሎ ብርጋዴር ጀነራል ስምኦን ወይ ርእሲ መራኺ ኢልና ንፅውዖ ማለት እዚኣቶም እዮም ነሩ ማለት እዚኣቶም ብቐጥታ ከምዚ ዓንተ ዝገለፅና ሳልሕ ዑስማን ኣብይ ነይሩ ኣይወፀትን ጥሮና እግሪ መኸል ሳቲፋ ነራ ነቶ 39 ኣብቲ ካልኣይ እግሪ ግን ኣብ ግንባር ውሪያ ፀኒሓ ማለት እዩ እተን ቀዳሚትን እውን ኣብያ ነራ ናይ ሓዱሽ እግሪ ማለት እዩ ስለዚ ካልይ ትኮላ ተራ ይተውፅያ ነራ ተናህናክ መስራት ናይ ርእስ ምራኽ ማለት እዩ ምናኻ ትብሎ ነራ ኣብ ዓዲ በጊዑ ነራ ማለት እዩ ስለዚ ኢሳያስ ብቐጥታ ናብቲ ናይቲ ዓዛዚ ናይ ኮር ወይከዓ ናይቲ ግንባር ነበረ ናብ ሃይለ ሳሙኤል ወይከዓ ሜጀር ጀነራል ሃይለ ሳሙኤል እዩ ናይ ምዝላቅ ነገራት እሱ ኣብ ባይታውን ነይሩ እዩ ሱራት ወፂኦም እዮም ከምዚ ሕጂ ኣብ ወያነ ገይሮሞ ዝወፁ ካብትን ከተማት ማለት እዩ ዶኩመንታት ወፅወፅ እዩ ኮላ ኩቱ ናይ በፅሕፈታት ገለ ነገራት ግዒዙ እዩ ማለት እዩ ባፅዕ ግ ማለት እዩ ስጋብ ነሳሓል ናይ ምኻድ ነገራት መደባት እውን ነይሩ ወይ ስያስ ንምንታይ ከምኡ ገብር ነይሩ ሰባት ሕጂ ኣነ ናተይ ገምጋም እዩ ዘለኒ ሰባት እውን ነገዛ ርሶም ካብዚ ነገራት ካብዚ ፋክተር እዚ ኣዋሂድኩም ሓደ ስእሎት ቦ ትክልኩ ማለት እዩ ምዚ ሕጂ ድሒሩ ዝመዘ መዕበራ ዝረኣነ ማለት እዩ ስለዚ ዓንቲ ወይ ንግር ነረ እዮም ቤተሰባት እዮም ስለነበሩ ኣብቲ ሪፋይነሪ ኣብቲ ማሪታይም ወደብ ገለ ሰርሑታት እውን ኩላቶም ወፅ እዮም ዶኩመንትን ኩላ ግዒዞም እዮም ማለት እዩ ንምንታይ ጉዒዙ ስለዚ ናይ ምዝላቅ ነገራት ሓሳብ ንይር እዩ ብለከላክዓካ ይኮኑ ወረ ይኮኑ እሳቶም ግን ተመራሕቲ ዝነበሩ ምስ ሰራዊቶም ግን ንዓና ረጊፆም ንኣት ባሕርና እምበር ባሕርና ሕሊፍ ማይነቢ ናይሎም ከዓ መኪቶም ማለት እዩ መኪቶም ጥራሕ ከይኮኑ ከዓ ካብቲ ድፋዕ ደም ረሃፅና ዝኽበርና ሉ ስራሕና ኢና ዓሰርተ ከባቢ 10 ዓመት እዩ ሰራሕናሉ ድፋዕ ኖ ሶሪ ጋገልዋ 2 ዓመት ካብ 98 ስጋብ 2000 ደም ሸና ሰራሕናዮ ድፋዓት ከብድ ድፋዓት ባይዘ ወይ ኣብ ገሊኡ ሲ እቲ ኮንክሪት ዝሰርሓሉ ሲ ንወደብ መስርሒ ኢሉ ዝመፀ እዩ ዳርጋ ክንደይ ቶን ይወደዩ ሱሳቶን ገለ ክኸውን እዩ ሓደ ሓፂ ማለት ወዲቆም ካ ኣኪሉ እኳ እዩ ትድምሰስ ማለት እዩ ካብታን ከዓ ዝዓቢ ኮንክሪት እዩ ኣብ ርእሲኡ እቲ ቦለር ዝበሃል ዓብዪ ደናጉላ ኣብ ርእሲኡ ዶዞራት እናተደፍአ ማለት እዩ እዚ ነገዛ ርሱ ጁባሃት ነይርዎ ክትኣቱ ከለካ ዚግዛግ ምድፍዕ ወይከዓ ሞርታን ተወዲቆ ናብዚ ፍንጫር ከይሃርመካ ማለት እዩ በካ ዳርጋ ብዘይ ምግናፅ ሚት ካብ ሚት ዝኩሉ ደዳብ ባትሪኦም ባይነ ክትመፅ ከሎ ምሸት ምሸት ናይ ባነስ ከም ድራርና ትኩስና ለሉ ነርና ባትሪ ትኩስ ነይሮም ንሕና ሓንቲ ክንትኩስ ከለና ዳርጋ ሚት 200 ብረት ከቢ ብረት እዮም ትኩስ ነይሮም ማለት እዩ ስለዚ ነዚ ተፃዊርና ንሓልፈ ንምራ ድፋዓት ምስሊ ናይ ፈንጂን ካል ካለ ነገራት ቅድሚኡ ዝነበረት ገዛእ መሬት እውን ገዛእ ርሱ ዛሪብና ነርና ናይቲ ናይ ፈንጂ መስመር ነበረ እውን ነዚ ኩሉ ቦንቂሮም ፈቲሖም ወፂኦም ካብ 71 ካብ 57 ወፂኦም ኣብ 37 ኣብ ጥራይ ጎ ኣብዚ እውን ርገፁና ኢ ኣብዚ እውን ክንርገፅ ኢና ዳ እምበር ነዚኣ ሓሊፎም ኣይወፅዋ መፂኦም ከዓ መፂኦም ተደራ ከምዚ ወይብስ ባይ ወይብስ መፅኦም ማለት እዩ ማዕበል ርእሲ ማዕበል መፅኦም ማለት እዩ ታንክታቶም ኣይክዘርብ ኣብዚ ዳሕርዋይ ከዓ እሞከዓ ሄሊኮፕተራት ኣይዘረፍ ማለት እዩ እተን ሄሊኮፕተራት ፍርሓ ነረ ናብ ድፋዕ ኣውዲቅና ኣሎም ርና ናብቲ ናይ ኣካዲት ዓንዘ ይገለፀኩም 99 ማለት እዩ ኣብዚ ኣብ ካልኣይ ግን ካብቲ ድፋዕ ስለ ዝወፃ ማለት እዩ ጎልጎል ኮይኑሎም ማለት እዩ ከም ስርዓትዮም ይዕንድርሎም ነይሮም ማለት እዩ ከቢድ መስዋዕት ተኸፊሉ ከቢድ ጅግነት ተኸፊሉ ማለት እዩ ስለዚ ኢ ኢሳያስ ኢሉ ስለዚ ኣንፃር ድሌት ናይ ኢሳያስ እዮም ከይዶም ተዓዊፅዮም ማለት እዩ ሰራዊትና ማለት እዩ ኦኬ ኣነ ውን ኔራትን ሕቶ ግን ሳምሶን ኢድሉ ዒሉ ኣሎ ሳምሶን ናባኻ ድርክበካ እዩ ሳምሶን ተዛረብ ታንክዩ ከማል ፅቡቅ መብርሂ ደጋጊምካ ክስማዕ ዘለዎ እዚ እቲ ታሪክ ደንቅነት ነግርዎ ዘለኩም ኣብ ዝተፈላለዩ ሚድያ ብሓቂ ብሓቂ ደጋጊምካ ክስማዕ ዘለዎ ነገር ኣብዛ ናይ ሕጂ ግን ሕቶ ኣላትኒ ኣነ እውን ከምዚ ዝበሃል እዚ ናይ ሓሰብ ምዝላቅ ይኹን ካልእ ኩሉ ዳርጋ ክሳብ 218 ቅድሚኡ ዘሎ ሲ ወያንን ኢሳያስን ብሓደ ዝሰርሑ ኮይኑ እዩ
درگز معنی ترتارم نیرو نخلو بزی بتی بوشتی بعدی یتکمو ساتون کا بدگه تاشمو حجگن مز زرانا یا ودی حرفتشن عساش مونت بفلای کاز نایت مال نو یعنی مال سراویت ارتراد فیما بتی زاز اساس مریحنت مال اب سلطان ویانی امنیرو اپی اوان تی عصابی خون والا تی وگات که کهید کلو تی شعوز نبرن ناگمت احلی فخوی بوم که بانا ویانی مالیت نبی تیبکایی تی ایلا انده حب مزنای حجری خایدن ویانت فیو کمی که مالیتی کلا داگمگمت نگبرولو لولونا تی اتحساس باتی مالیت نایی بقعت نایی لوجستیکس دیو ابتوشت اسراويت زي مرددا دينيرو وي گاله مخنياتوسي مزسي اي قادون زي حجي زغورو نوين ساتفيو حجس ابو قرطاش مزبرن ثانك يو كمان يو ويلكم زامي اتا كسيكويا افتي مرحنت نايت ويانن اسي اساس زلوا جبرت حركت الكولونيز بقى حنتي اكل على اسبوع جمبر ولا بقدر بلا من قص حسب لكم عده فرينها جزاهم من قص يبعلون اتنيقوا على سلازي اذا اكل زي اب هلاونت حجر يرتا بزوح تعمل كل ما يسمعني حجون تمالن نمصعون انلس نحن حايلنا እቲ ዘሐለፍና ያውን ክብራትና ከንዕቅብ ንርክይልና ምሳና ተማላሲላ ተጽፊያት ከይያ ተዘይ ኮይኑ አባ ኸላኻ ሓተካ ተመሪስ ከብሕቶ ምልክ ድረት ከብራህ ማለት ብዙሓት ምሳና ድለይት በትኾኑ ስምዑና ነበሩሲ እዛ ኹነሃት ወድሙሸ ጉራይ ብግበር ሞ ፈታዊ ኻን ጸላእኻን ዝበሃል ነገራት ዋይ ጋይስ ሪቨርት ይሮም አንጻር ተሃገርን ህዝብን አንጻር ሱዓትን አንጻር ሐላትም ካልኤርታን ዘመተ ጀሚሮ ካበይ መጥዝ ነገራ አይነበረ ክስራ ሐዱ ሰናህን ባይ ዘ ወይ ዝኾነ ኃይሊ ዝኾነ ካምፓኒ ወን እንድርኺው ኩላም አልቲ ኤግዚስት ስትራቴጂ ይገብሪ ወይ ፌዝ 1 ፌዝ 2 ወይ ኩል ኦልተርናቲቭ ይገብሪ ማለት ተቀድወ ቀድወ ተቀድወ እንጣጡ ዝባህ ገረባ ዝባህትና ዝሎ ማለት ስለዚህ ወያነ ክልተ ዓላማ ነው ኩላ ማለት they always had these two missions ማለት ተሐንቲ አብ ኢትዮጵያ ትብርታቱን ብዛሐለው መልከ ናታቱም ረብሐ ብዝለዓለ ወይካ ብዝሐሉ አብዝሐለፈ መግዛታት ዝኸሰሮ ኸሳራታት አብሩቱን ጎረድ በደላት ማለት ነው ብዝኸስ ደረጃውን ማለት አብሩ ሰካሎት ለቱን ጎብሩ ዘፍቅድ ነገራት ተፈጥሩ ታይቶፒያ ኢትዮጵያ እንዳወሉ ባየም ካፖሰር ባየም አብየም ባየም ዝሕጅ ደረጃ ጨምዘለው ብኾነ እዚ ጎብሮ ዲፕሎማሲ ዲዩ ትምርት ወለ ዲዩ ጋላክ ኤቭሪቲንግ ብሽም ኢትዮጵያ ብሽም ትግራይ ዝደየቦ ነገራት ወለ ሓደ ይርግ ግን ብሽም ኢትዮጵያ ዘዋለልካዮ ዳሓጮ ናይ ትግራይ እክትሎ ትኽሊኻ ናቱ አሚርካ ይዘሎ ማንም ሰብ ሓደ ከካይክልኒ ማለት ስጋብ ዘገዛካ ማለት ከምዚ ሕጂ ኣብ ሃገርና ወንኩም ኩመስኳይ መዓጅግነት ናይ ኤርትራ ክባል ፀኒሑስ ምስኮር ሬጉለስ ንሓደ ኣውራጃ ገለገለ ግብሩ ገ ከምኡ ዝበሃል ነገራት እዩ ክደ ክንት ክውዕካ ከምዚ ብማንካ ክዝሕለካ ቢልካ ከምኡ ዝበሃል ነገራት እዩ ኣፍኮርስ ኣነ ኤርትራዊ ትሕቲ ካብ ኤርትራዊ ምዃነይ ካልእ መናሃት ኣለኒ ናተ ሃይማኖተይ ድዩ ናተ ኣውራጃ ድዩ ናተ ኣተዓብያ ድዩ ኩሎ ንኽእል እዩ ፕሮፌሽነይ ድዩ መዓት ክሎ ንኽእል ማለት እዩ ዋንስ ብኤርትራ ኮይኑ ክዛርብ ክደራደር ወይከ ቃለት ንዕፀኒሐ ግን ኣብ ኣያ ክውደእ ዘለ ተኸሲረ ካብ ኣያ ከሲረ እቲ ዓወት ኣያ ክዕወት ተኸሲረ ካ መምስ ዓወትካ ካልእ ትኸውን መምስ ዓርካ ካእ ትኸውን ክልተ ሕብሪ ስለዚ ክልተ ሕብሪ ፀኒሖ ማለት እዩ ኣብ ናይ መሪኻት ናይ ወያነ ማለት እዩ ዘሴም ትሩዝ ኣብ ናይ እስያስ ንሪኣ ዘለና ከዓ ትገሊ ኤርትራ በቲ መንእሰይ በቲ ተወፋይነትን በቲ ባህጊ ናይ ህዝቢ ኤርትራ ግን ጥራሕ ይኮኑ ባህጊ ናይ ህዝቢ ኤርትራ ኳ ወሊድዎ ጀባሃዲ ወላ ንሻዕብያ ክወሉ ዝካለኩ ህዝቢ ኤርትራ ንናፅነ ስለዝደለየ ካብ ኣብራ ኮዮም ወሊዱ እቲ ሶሩስ ህዝቢ ኤርትራ ነሩ ህዝቢ ኤርትራ ሶሩስ ተዘይቦ ነሩ ትገሊ ኤርትራ ንጀባሃዲ ወላ ንሻዕብያ ተዘይቦ ነሩ ትገሊ ሳርቫይ ገብረክ ከን ደከን ተኣምራት ገብሪክሉ ተኣምራት ገብሪክሉ ካብ ኣብራ ህዝቢ ወሊዶ እቲ ህዝቢ ካ ዝክልዎም ነሩ ደቁ ሂቦም ምግቢ ሂቦም ቦቱ ሂቦም
كل نقلات بوم نيرو تزم على تهاجم مال سرفايف جيرو مال ثلاثة نزع عود زم زراعي تيسات ما تجيه مال زيرو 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 ناتو سكن لا فترة مات أبطوش قال لي ناتو سكن لا فترة مات مال تقع حج خات سلم سلم مال حج تعوهات مسها عود مال مسها سأسع مال سار أقول تقع مال تيو سأسع قال مال أنت ما تكسر مع معرفة مسها كل مال دار دواي كسرنا نيلو هاو كم يا كسرنا زم أكسرنا هاي كسرنا ناي بالي سام صلحه بتأمراتي زي بحر كتكا زي قال هو تنت فينا كتكا زي قال غزي كتكا زي قال قلبت كتكا زي قال بروغرس نغدارو نحريت باكورد خدنا مالك واي وي هاف تو كوتشن ذس وان ابزي اكاونتابيليتي ابزي ايفالويشن ادلي اسسمنت ادلي كما سنذول يوم كاجي 15 يوم ولا عرعر انجلات في رود مالك قالت ديكتل كديعكا ويا بيكا قالوا كيقولون تغاغي خايلهم يغاتال يغاتال درم دوينا كنغون ولنا ليس ايفالويت لو مات ام بي لو مات اج في يوم قال اخي واقع حتم ترى حتم قال كان اسرك قال لهم توكزوم لي وديدني ناتينكو حق هذا قيمهم بس حق هذا عندنا لو مات زبزق حجة هاجراون اي قوام يلن وك أمارس كيركم قلروا ما هي عبد الله خيدو ما عاد ترجعه ما عليه يقولون كل جات بقول ترجعه تقول حجينا وين أزلز حربة هاجروا هنا عكر أي كلمة إذن يا جدارس تومي نيجا جدارس هلوقي واتعل إرتاجن وكان هنا إرتاجن نهيل لغ مواز نهيل ساتي كنا نحنا علام ولا نحنا رأينا نحنا هاجرين كنا تون تقدرين أن أطول عن بري مريتنا يا وين فعل وكحالة سعر ثلاثة قنات راح كنا نأتوا كنا كنا نعم جرشة كل أمارات تينكا تنكيكا نحن نفس من كل حال تقوبرو قديسها نعم بري كم رجع سعر ثلاثة قنكا وين وعرس ثلاثة مهارك ثلاثة قنات ثلاثة بلد كام ثلاثة عبر كام ثلاثة نفع كام ثلاثة that makes sense because still we are paying price حجوني وزان رقبة ذلك إذا يوت زي أول ما عتقو فرنيرو إذا ما نسي زي أول ما عتقو مرتنا معبال النهر تقو فرنيرو سلذي نزل ما عتنا أنا خلي فمرو أتعنا ذي فمرو وين yes indeed بعامي خصوصا لو زحته تلقي نسياس سلذي نحنا وير ساندويتش بخل تحتن بالعلم هذا بتحت ساتهم ما حرتنا يكون نسبة متقامون عن كل كأترك فالس حلو في حال فهم أمز حدين لله ما عرف هجرة ونت متح كوشن مارك إرثها استعينوا مقدار تخبطين أنت مثلا شنو بقول لك الكار ماتيوس سريع من هذا مو إحنا كنا عملوا كمينا هي منو أي منو يوم كه ولو ندي أربعة ندي أربعة كنا شنو على منو ريحونا إذا بركها بني رخ أبي أن سخل كابجيرنا كابسر رخان بمسوا أتخان دم تغازي ماني حدث سمتيو أنا فضل كاي فضل كاني أقول لك أداد ماذا أنا زي سيك أنا زي حارس أنا زي تهلو تروح يخ زي فضل كاي يرزها قرا كل ذا دادو زحاد تقرأ يكون تبيه يكون ولا حارس ورا بره ولا عربي يكون تربي كله يرزها قرا كل ذا دادو يلو خات من أرجميرو هي زي إنسان هنا نورمال يكون كم زي إحنا هاجر تبيه هاجر يكون تكذب لخلنا ويسونا هاجر يكون تكذب لخلنا من بيني ملك بينا يتسلم موجود. سلذي زوم سواتياتهم نحن نجز أرسوم كرات اللي خاطر لهم مني حجتهم تقبروا مساك خاطر عزنا كخا نجز بيقبروا. إذا نقول أتوم شجراسي كم زحجي نيرثا ديفون تجاك حج مشا من زارا ولا مزعورك فبرتاتنا حب نيسواتهم زارا ولا هم زم عم يزغال قلهم مساك كم أنتار تجرات وسوس زارنا أنتار هب زغرات الله حبلو زم why تاز ماتا أيكونه لعلنا نسبة كنا يقربون ولعلنا يوم نقالوت إنهم حرالي ما يقربون المولد كمان يعني سلزي من كل واتي من لقمات راح يزن قراز المولد سلزي من كل وات تلقى حنسة تقرأي تكون حنسة حرالي تكون حنسة عرب تكون وربة تقلبة المولد إيرثان تكون كاكين إيرثان خاطر سوحب يبورن بي إيرثان يدايد بي إيرثان دان وارد في الفلوكيوشن The life is hit on Kapa, Hagaka, Fatuku, Abhaka, Tamjaka, it's a bit of Hagarka,
نخالو دون عاقه تريفو كبا خباز حسبي نتغراي ديون السودان دي خالون سلام كيف خدمات سلازل ليس دو اور هوم وور نايوش هاغنا سرعه نسرعه مالك كالوتو نتغراي كنا سغرسلو نايوش سغرم سرعه مالك ام حرالو نايوش نايتو بيام نايك ناي اورمو نايك نايك ذاتو سرعه سرعه مالك مسرعو من كلات مسعابيو شعون اب ريجنال زبلوز لحجتاي زبلوز قالت ارمز ذبحها لامتي لو متحواس قالت بنقرات امتي ريجنال باكت ان انا نايم صار قرات مالت بيناي تو هذا ربطنا لكم اب تمرتي اب قطبه اب عظم سبك ام معبال اب بزح نقرات تو داري مسكون كعخان أبتي سينيرجي سينيرجي أتقول تا إنتجريشن إنتجريشن سي تا تحبيز قبرة أي بلانيس أدبرة تا سينيرجي سب سب سينيرجي زار ماله شلزي أوروبا نينسي سوريا كون أوروبا نينسي 1985 بإيه سيس بري ناي كتب أقل من سواد including بعض تفكر زلومات دحرى أبز متر شغل زي الوقت ناي اسم ماله ناتو ناي زمرها كون جميل كاس نبيت خير الله خان فتكاي مس بوليسي تو واحد كاس خير الله خان أبو حرة وانزل حد كاس الحد مسراس لزوم كاكم كات مسراس لزوم كات نبوب مالت the same too أفريقيا ينين كو أوه يكو هم قاعد جميل نيرمات معرف خاب أوروبا تجيب هذا زد حرو كاس حما يكون عادي أمور نيرمات بن أتا حسب بتجمع رئيس لنا نالومات ويكاتن نفسه كابتن سيكولرس ويكاتن هاجرات ويكاتن سبرك مالتي بتقول بعد هاي أجبرنا الله ماذا؟ كم زي ترامب إنه نيتوز خصم نور؟ أبغى أتني تيام كنتي وتصير ما يكفلني حبيب نعدي وقبل غينا شو ممكن راح نيتوز ماذا؟ بتقول رأي الناس نيتوز الله ماذا؟ سلذي نحنا إرتبان كأ سامي حوي زعبار ولا ونزنا بزعبار قال إسياس لين تقرأ إذا حرام تقرأ أبى عصر قال مش محدين فضل في ناس لزبولو أم حراب نمرك أنا إرتبان حوزينا قيح بعض لزبولو قال جاز ماتر يطلونا يبتونا I'm not an animal. Let's rely on ourselves. Let's be independent. We are, for God's sake, we are independent country. And this guy knows. Nahana the Hamad, Nahana Luhulis, we can name Abnagaraz, Zenka Abdullah. Hail the Honda? I'm a Sakabri, I met you Bungalis, Zagadah, and I said, Hail Kumuhan is irrelevant. Now, Eresa, Hoko, Kehaluhan is the guy who had him come to his disability. كم يوم قعد خب على وهم كن مارين قل كنا نقول خوانا كن عبين كن كم أنا تومكرو هل علاه تومكروني بالزوار الزغمات مثلا السدر خبوم مثلا بقيوم ماج أبا ناقن أبا أول وقت كن قاعد ها أول وقت توت وارزه كابلو خان تاي وارز تاوريس كان تاوريس ناتين زوار زين قراتين خب سواد نالوات كم تعنتوا تقول تقول جيرنا توريس ناف فورس يا هاجرام تقول لا نع خات عنا هن قاصر لماج نعنا زوار زين ناقن ناف درجة بريحنا زف زف حمل سيالودي حجوا قرب نرلنا من زي أجرب نادي دبلوماسي قلنا قلنا مش موتوا كموتوا بعلى دريم على الموتوا بعلى مشاكين بلاك بعلى قرماس مروان بعلى أريان سقلهم ناموتوا عجي أما رزن سؤال يوم تلومات كم يقول خانة يكون نيرو بارد متخانة واحد خمة نيرو سلزي نتم نتسرع عجينا ويانا وين زجارو سلزهارة ما كم حالي رتاء يويك أبو الأولى تايك أمرني لأنا قتلة مبرات هيبوني السيل أقول كوشيني، بيقول معات ما على هذا يقول جبنت فتيميو، ما على هذا يقول نزل قرر زلزال حاط راح تقول رابود وخارج يوم مالو، جاكانو مالتي، ما رح أكلات مالتي، this have to be cautioned، this is hypocrisy and this is treason بعد، هقرأ وقرأت، بعلز هقرأ وقرأت ونيل نظام شو هذا، thank you. نعم شكرا جزيلا مو أنا حنت نايم إيش أرشى قلة حطوا ويكأني رأيتوا قلنا تعال تدادر الله خينو كب مالتي وخنياتو تجزيون دي حسبنا بتعمل سحبو مخنياتو ت على لون مسات نيرو مهاري دسيلني سيس حنت نايم إيش أرشى خبي عدل تدأزير الله خينو بقعد من برا حنت نايم إيش أرشى حطوا تلوني على لو تخينو عدل على لو كتيو إذا زاروا تدخل يخ مالك يا
اوكي انت ذا زي اللي خينا مش ارشح دحري رجعت نباخ مدمدم تخطونيا انا مش ارشح لاتني حتى اوكي مستني مع شو دمصا حتيا السودمات دردر ويكاني اتي نا جنريشن ابركوتو رؤي انا جنريشن ناي مع شو ايه مش مع شو حسابينا حنتي ادمينا زنبرو كتك بزح تبعت نيروم بزح تقاليسهم دين بزح نقرات وين كقبرو زي كقالوا له السخوم ما تيخوم اللهم بزح مسوقتي تخفيلو أبتي نايم مدحنا يتهاجرن هزبن أبتي زي تقبرو ورار مسوقت وين تتعلمنا وعيل كالهم مع أنتي دحريخم زلو جنريشن كتقوم أخر نخاد ماني زبل كايو ود عسران سلستن عمت تدقلي خينو حجي شعو جزية تجزية وقنا ورار ويانا استور لديو كائنات تحستو اللو بهاجرا ونت كني بهاجرا ونت كتمل ميلي دي إذا خلو خطري أنك لخا قالت أجم كم دلنا يرعي كاي حدي تدنب تقاوم زبهل نرؤسو ماسي نذكر زخوان الرأي كان دينا برو ردوء كينو انتا إذا تنفريات ابتدن بتقام وزنا برو حجوين ناي ناي ويانو خينام نريهم لنا عصوات ناي ويانا خنولهم دو ولا سنتاي دخونا نبرلهم اي ماي وزين تو براكت كينام نريهم لنا اتي هاقر دماني كن عقونو خلنا دما بزي سلسي جنريشن زي رأي يكون أن كن عقنا زلنا مخنياتون هاجر أنت دأخن بالكويناس كينو إزولو خناتك كن حاسب كن كلا لنا تدم بتقاومين بخمزخ حسبو يزقبو مثلني تدم بين هاي فتحين بلود لنا بخمز عينة التحساس بقى يحسب زولو سادس تيجي قات هزنبرن أبنت أبتوش مستوش تزنبرن ناركب سنين دلدول أي نبرن حماق نيرو أي نبرن كمان بتوخ نيرو بقبو أي كيد النيرو تدن بدقاومة حجي انت اينا هنقبزك بأنا مخنياتو خانا دول دولو لنا حجي تاتبلاز نبر كاسي ايرتراوي إيه أني ايرتراوي خوينا خنبري بإيرترا دماني عب إيرترا دماني تفتح دماء بإيرترا خبرو لنا اندي اتحبتو زلا سيس تخقبر زلو نزمس وقتي تستخفل الله هاقر زيئة تخقبر زلو ما تيسي هوتوز يكون ويكا ناي رحق علامة زحزة تكبرات كن أبو تات كن عطوا مالتيو دحريو نبخة دحريو رجعتينا بعلى خيط بدم دمي أخ مالتيو كلام عالتي قدي هاجر هوتوز ولا ما عالتي إرجنسي أو قدي هاجر ذدكس ويكا تزاني خاطف خد من نجارات منالبات أدرس لذي قذي رخبنا منالبات عدس لذي حوارنا منالبات تي كناتون متجوس لذي كونوا يكا كونفينس لذي كونوا كون الغير لذي كون نمبر تنفاز باي كون ما تو عن كون إحنا كونا عبيد حريز لنا حجر تعلم وزارة صابو كاتبوري كراتنا ديفلوبد أندر ديفلوبد إن ديفلوبين كانتريز زما عبالان عم عبال زركبان تحت عبال زلوا هاجرات إلى غميات النهار تكابزي نمو ساعة تقبر قادة سنقضاء رسول بنادي تقبو زعبا خلاش انتي بمبات راح تحسب كيف كان قول انتي كابزي كاتبور زي كتوات نفسها كسرعة ويحاقر كابتي زقبع عب مزمور راح يكون قمجاهن سلمات الكهز مر كل خط مزمور سي زي بتقبار كتقبر لك سلازي عدل نحراب تحاقر نحر تخليو عدل نحر تحاسيمو إيو إذا حجي زلنا كنت حواه كنت أرتخيله مالت لذي كاب يعرفها نسدت معرخ نزل حقت كار تتمني ويكاب بيجو زوجة سب عينه برا غيرنا تقدر دوا سنير وفرس هو تولد إحنا مالت على وقت أبز غرابة أبتن كابي حجرات خاطر نحن يوطدان سعودية قلنا بزح قالي ونتبيع كواير حالنا يقدر مكان وحدات يوم زخور يوم وأوروبا أمريكان وحدات يوم تمزنا ورق ما زلت من فلتو ورق مالت إذا حرايقين بمدد نسي دروب الدفي كانت من إسي كلها مع الثابي ميغريشن سي ناروات تتنع عودنا تيكون خنزل أسقل بوشين فا بول فاكتر هالو نعو نموز على تمن إسي
وليت سري ما علوم أبشران نيروي ميز إرتاس دنا بليبيا خير ثمانين فتنا ينوس مع شو ينوس ينوس رجال وثاني را تسمعين صراحة فلتين ولا بباب يحطه بباب زبرها كسباس نورمال سنتقام مبنت مدربرة ما عليها زي ولا أو سبت في ميتوا مالتي محمليتها خاء كوز جذا خاء بزن ريكس ويك زعنوا ناي قفست عسا ناي طوالو جلابيرها بحري كسجر ما كله بحر كسجر مالسي توا كبير سلازي ازيت حساسي بازي نتفع فرح مرحب اطرح ملسي كنا انتهيت ملسي نزبل حطوه عندها بشيخة وشيخة حاول انت ملسي حجون عن فتكا خمس حات تطول من يارها تطولي بقى ليس ستان تطولي بقى حلو فلان نقوم قب يبالويت نقوره مالتي نرأيكم نماحا كابها ما عاد وزن قرأتها اللي خام عاشو هاب الأثاب رحي الكابسل كاب قام قابسل عبدانيه الكاب إبروان مالتي سلزي أنا هاهم وستل صنقا ويتوس مالتي سلزي زي هاقراوي عقمي أنا أقول لكم تنعبكم ناتي أدفنشر يكون ناتي إكسبيريشن يكون نسوات نتم نخبروه من فوتو يحواتنا وقالتنا سقانا وقوننا كبرنا هنا أرعيلنا كنت زارب شرحنا ناتي كزارب كله قانا هاتهم كأكم كون لعليون كم زخونن من سبرا وحن مولادين يواج سلازي زوم سوازي أتم حانتن أنكون هيواتهم كفيلهم كم كحو نحنا لبينا عبينا زو عاسبات هادنتي هادي من قريب لك برت مشان حاول مشان أكواني حاول أو تطويل أنتي حاول مدفع أي مخابدنا نيرجن وكاب إنكلاله خاب دم ندون وس قرب زفينا نعرف مش حان من لس تناي وشتي حجر زفبل ناي لقى دلو تساوون على شيء لهم شد شو هم تطول برت توكل من يكون الحمد لله لهم بتمكحتي كنات كم حدا مودي مشار شاب كنات ودان قالت ما نم كم في زم على مزلو رأيوا هذين أبجد داي زيكون سول بيس على أراضي تبل واحد أبجد لا تترب واحد فلذي تي مكرنيا من سين مكرنيا حزبجن هذا كنات دركن مكران عصوون مسواتن سنكلنان سدتن مكران يخون مالتي نعاتهم منهم صباح نقو ترس بهلا يكسرانو من روحه مثل مالتي سلازي جايز نحنا ريكون سايل نقبل من جميع تاع حدقت كومبرومايز من قبل خاصو بو حدقت نايس نايس عارتي نايس عارت راح يكون نايل لب باي مالت فريقه مالت يكون انت نمسعي أنويح كامر أي أرحي كامر أي في الله حجي بعالات راح يكون كل عطاء لونا دك لونا على أشو زوم حجي كنا عاتيهم تواجي يوم كم زغين مزبح هذا اللو السودان حجي كنا تقول مش تبي أسي still they are immigrating to أرسالو مو خايف تبي حدا يقول ما أنت هاريك هذا مالك شجرة له مالك نيز شجرة زي مزيم رح نرجع تضم مبال مفتال مالك مزعر إذا زون حريلو شو نعرف سولوشن كثير مالك أتوقع قبل الحرزي كيلو زنا قرازقين كنات أبريس كنات في شو سركن الله خازم زعركم زي ودا تمزي إنكلاله سرح على إيش اسمه لتيو مسو مسار تيون تمو يعني إنكلاله تمارس سلازي نتيجة زبي كن تاعك برولو نتيجة سلام أو زبي أبت أبيرتا وبيرتا لدي ولا أبتكر أي تبي هذا لو تاعك برولو كم زي كانون فيدر كبروا ما زحالتي تكبروا مالتي نايولكم زنا نايولكم تنكأتي نايولكم نقرات من تكبر مالتي مالوات قال مول حسباتنا يكروتنا لغاتنا يدق حالات قنور قلنا قمت نعنا ما راح مثلا زي مخرج كيدو مع السعودية مع الإمارات نشان سلم قال وعلى سفارة هو زي اللي زي هو جايبي بسم الله سلازي نحنا عبيرا بخيرنا زلو بعد زوي هقدر في لنا بملو مس قدر زلو وقل كم سرائي ويكاسو حن قوة أفعال ويكام حساب من كذا أرسو نيت عنا يكون كعر له قصة آخر له كم تعنتوا يزبلكو نحاول كفرات معه تعلمنا قبض فلايرنا زو واحد نخم حاجر كم هزب ذنبرنا يبز مالك نعون راي نتي حوارا خبراتنا نعم ببو نعبيه ملك نوجه يوم مالك سلزي بخوب رحنا هنوز الخدمة خبز لنا مالك سلزي تين عقمنا إرتا أبزوان حريقة كم نار بجوبتيا مثلا خوانا حد هزب زلوا ويك هري سورس ويك تبين خاص واحد مريت زلوا ما جوبتيا حنت مثلاً أتخاب جلوات. كلوت بمزحز بديو بجغرافي سبحان ديو بريسورس بمول بوزنا جرات ماز.
لا لا نعم ماش خاب زلوا سلزي بس واحد خا كم إسرائيل هم قالكم جوهم لو شيء تبلو تحرر كل لاسي ترى رجع بوزين على قناتنا ذكر نحن سبرت ما تعرفون ما بلا نسقون على قناتنا مالك نحن خاطي أنكو مواسو هاي الخمسة أبكل أبكل تواديو أبتمرتديو أبتفا ولا ميليتار كلاش in every aspect of life strong one can I move on a grad to my colon alone rahulon alone vision colon alone to run up to work on him much the layer of rago behind this we come for that this what the jemmy roman the harragans of asiromad so there's isra isn't her to a mutuality so what the aslo to give me the match second coin is a login when I tell us better of the agenda had in killing the world our raja beardo quanquado would tell all of us تعالوني خمسة أنا بعري أود أمس فيها تي بقي أود أمس أبيك أسرع ديما تدخل تا بقي مالك أي تا أسرع نحب ما أصل كده كده عير خسر بركي ما نعقل من هذا بيك فاهم تلازي سبات أتهم قبرنا خلنا حن قبل لنا تي محساب محساب أي تحسب تقول لنا هانسى ليه تحاسبني ولا تقرأ تقرأ نحسب ليه تحسب مالك كنت زكبر زكبر يكبر نقرأ سبات تبكل كوبا كسان مانها impose the broken academy man names have no right man names have no right سلازي respect mutual respect cognizance maneuver تمبيركان يخمبركا تمبيركا هاخزمبرنت خلوات ازنا غراز خم امر ديموكراسي كم زربات راه يكون زري متسوى ترونا زبان غراتان كوا حلا حساب سلازي حما سلازي غني كون حساب زحاشه كوينوس ونعوخ زحاشه كوينوس معوات ولا نعاخ زحاشه كوينوس معوات سلازي بحسب نعم سعر نقرات مرحاتي أنفت كله نخلاله إذا نقرات زين حتى نعرقه لنا عود ناي هزبي إرتا ويكاتي بمسواتي زمال الحاجر زين دبوسو لما قديين الماج كدبوسي مسواتنا نحنا وين كنت برقص حاجر سلام حاجر مسوش حاجر سلام مسكوراتهم سلام زلو حاجر زين فترالو وكازين ونولو مقديين سلازي تنك سلام علو أقول لك لحنا نقوله أقول لك لحنا نقول تقول أكلات له معلمني على اللي فريدة وأنا ما أسيب سلزي نحنا ذي نقول نسلام حواريات نقول نسلام مسرح إذنهم قلنا لكن رجيب تعرف مخان يقولون ويكان خطب أو هذا هذا كان يقدر خان أكيد كان بس صفحة بس دقة من مباراة يكون ما أسيب ما نفسه every individual have nice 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 نفسه مكر خال right له مسرح له ما أسيب زوج ولا كسمر له قل له ما أسيب زوج أغريسيب له زوجان كويك تايب بحال تايب خالد بحال دي صح هذا كونات ويك معقلنا تدوان بعقوق نبص هذا دالوكو ندرى عسكرت قبل ندرى في تقول مسلكا حمام كيت عكا نتكا إيمين سيسم أنت هاي كخون بزنا غرات كوي سلزي لك خو مخا أبتي أرمي أبتي إيكونومي أبتي تمرسي أبتي خال غراتو فيت كون كم مسنح يخبرك كايو بس قالوا تنا مش خاو سلام بكاي مالك لازم قول خاطع عن تدور هذا عقيمة حقي رول أفلو حقي لعلم أن نمسبي لعلم ريح لعلي منحات ولوتي رسمي أنا يتحقر دي لعلي فارلاما لعلم ما أنم مالك سلازي لعلي حقي وين حق شلك لهم كلنا يزغل شكرات بتاريه مالك سلازي بحقه هنكيد نحرج ميرنا نقرات ناب نمور ويك أنا بتزبلس نقرات أنفا زي نفر اللي مقدي يلا يا بنا حنت ساعة دا حسبنا يا درقاء خلت ساعة انفر عن قيل الله بتعمل يا أخلال لنا كورسي اخلنا اتي يكالو اتي كالو يتكلع يكلخ احسن بك حنت حتو احسن بك ناس خملس دحريونا باخي ارغات مدبنا باخي انا قدي في الله اتو يكالو مرخه اتو يوسف انا حتى كنا نراتنا حنت نشريت اتي اريت دم انت كله جمال بتاع كمال بكل وديه تي بعد لو قلنا حنت نقر بقرب اوارح قبل سي حنت فيديو اني رئيس الزاره بعض نبر فيديو حجي بتاع بزعانت ازارب نيرو نحنت هاجر سي بفلاي كان انا سي ريجولار وتهدرات ترى جيركاسي كتكالا خلالاس كم زي تخيل سيدس بمولو تهزبي سي هكالا خلالا لو نتا هاجر بوت رأيت أهجرت يا تطأ كتب التخير إلو يزارب نرش متعم متعم يسي أتعس أتعساسي بننو كمي نحن تهجر سنة حزب مول يقولوا ك ك أتهجر خانزلو إذا بزلنا سلزي إذا سب إذا سي بما سرته سي نجزأ نشوف التحساس هو سنة تحساس وزلو التحساس واس
بقوله أنت قينو حاجة فتي مزير الدأسب ويدون قرأي مالتيو أنت هذاني فليت قينو زقبرة زلوخة كفو تنقلنيا كتف أن زتعت كي مالتيو كلتين كاتبواتي أغنان كلتين كأحماقاتي سلازي زيسابزي حزبي إريترا تقادلي دحريخة قتلو سوا زي وفرت رأي خنان تسوي الله ملو بيتسب إرترا تسوي الله إن إرترا معناتو أب حنتي قزاو يعني بكل خب أميس عاهم مشته ششدشته بقيرات أفقت قزاو إن الله كمبليت لزيب الله سب سترفت سلازي نحنا أتي نابزي سبزي زلونا كم زدو يخوون كم زدو يخوون إلنا نحسب اللقوان إنجزين سحالفين نعسح جسي كنسو قرار لنا إذا سبزي سني أيناتنا نيو دي قنزبنا يو كتفاء الناس تعتك سبيو بخل معكني كميدا جميرو كمال كتغسط سنحيو كميدا جميرو خسا حجز قبرا زلو ساعت نحري ناسي نتفاءات إرترا ساعت كتنبري نلمعات إرترا ساعت كتأيكونا إذا خاب فرسنال كمتا خلو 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 دي سايكولوجي اللو بزعبام زارب نايول كاوق انتا خلو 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 تعبابي زبطلو سبق خون خيلي نزق امتازي نمتاي تقيم كايل نحن زارب اي نحن بركة تقيمتو انتاي كم مخانو عين فردتين انا قلت اي حج زبل انتا انا نحن اخي ندبر زلنا احنا كن ابزع واجه كن حبرها لنا اتوي كالو أبكال مدب قلمتات انتخن قبرينا زي أنا أباي حتى أخو نسر حلا زلنا انتخن كألو خوف كنا بلنا لنا إخن لها حجي أب أخي أتخا خلخا أنا رقعت كبائي دقيمة بتعمي يقني اللي معخا كمال نزيز هبكنا حبريتا نزيز هبكنا مدب بتعمي هبتام نيرو يقني اللي كبلك أخي رقعت نباخي مدرخ بوغني أنو ديرو يا يا قنيلنا يوسف صبو مدب سلاسيكا كمال حوي جزي خا وفي خمس سنة مسايكا مسكن إسرع عامة دحرك مديسكنا حتى نقدر ونذكر كيلا مهنيات وأنا كمال كارنا وحسلا نفلت درجة بتسبينا توجي مسمزة مزيل لغوي للناس رغبي ل كتما ترخيزا باسم راما لجي جي بدي ناي تلي كوميونيكيشن أبان رحبمو مركز هيزو مركز هيزو تلتل لنا نمزل جي أنا اللبين مولو ما لجي باسم أمو بلقص طبستا هذا حمدي حق ببلو نسو كرتب نيلو سحيقو وا داري أغي إذا كل حمدي كونا نيلمي دي تنيحيو تنيح كبها كل سنة إبن نتي موقعتي نتي انتا شمو مستي زخوف الواقع مهنياتو تخلو قلت زبسي لومي قلين نقر ايكونا انتا خبل دادي هزبي اريترا بزح ايكونا كم هزبي قلت نزمنات كساب لومي وهذا نخفل نزمتنا هزبينا قلي حيلي قلي تأمرار دا اللومبر زغلو قال لي مسكدل زحالفنا يوم كاب زمنات ما لدي جناي سورا قال زي كنا كاب زمنات قالت أمر دالو زهب المبر زغلو عود كوين هوز زغلو فولي زعت هلو زعتنا زخاني أكن دي نموت كينات ورب كينات وزيت زخون بقى تمسوقتي معبالي نقسكاس حساب سلطاني وزيتو خخوون كغير لنا تبدرخ كنسعر لنا زخن قبر نهر كوين نغاني لومي تقدر راخي بالنازل له زخر سماعتاتنا سماعتاتنا تراي بشي معازي كواني معالتاوي معالتاوي لنا ذكرنا نحنا تصبح كمينا هنكون بغمينا هنلوت ازين عوم عرفت خوبه مزغل دلال ما عرفت خوبه مزغل لازم تتسكينا يزولنا صور أكالينا أكونا دو كنا ناشوا إشتو صورو إشتو أراكيبو من أسخدو صور ألين خمزة يكونا سوو حادة رايبا لن نزبها لكم تتالو كم يكونا إزينا حلنا حطي سابن دحر كفيلك
وأنتايو نسخة أخرى تتمونه بخميت ملومين صباح نحر صباح زول ولده بخمي خيره لني بخمي وتوقع مسواتي بخمي كرأخ قبره لني خقار قبره لني الكات تتكاله صلو نسخة أخرى سلازي أنا تأخذ بالزدالي ما تقوله زكاتات لنا بزي مع الأسواق كنا مر كنا سكول كورس زي كونه بس في جزء له حسم زي كنا خل مزنوز لنا بتيت لوم لومي تري حسب أمبرنا تري رأي أميتنا صباح تهر صباح نقول له سوين صباح تهر صباح نصحه نمسو حياة المدرخ بو خنتو منو خن كلالنا ناي قدائنات بحري نيو نوبرلو مهنياتو كم تخص صبح زب سنة قدائها سيكون سواتنا تبيعهم رستهم من داخل أخيرهم مس حالفتهم نا تنشافا جفو مس حالفتهم نا مكتو نبي نسحب النابلو لزا رستزيا دوا بيلوم مان نزنت إلتكاني بأنا تطو كتب الإيريترا لو كتب ليا مسواته كل جزيرة له مهنياته زي قد سبينا حينك مقدم مسواته فأصلي يتي زحالفة مسواتي انت زي خبيرنا يو زحالفة مسواتي نصبوت زي كيرنا يقن بتحرجي مسواتي كهي اللي يخلي هاقر ونا كتلونا نيمان يسيو زي أصفحنا الحسب كابتنا قدائنا تبهر النوزع تعي حسبات كان حان يحلونا بوزيتيف اتيتيود اول تاو حسبات يحلونا مالتي زي اخبر لي دالي مسانا زوسخن كلهم انزينا نمسكن يغني لنا ثانك يو كبرت عبرنا تحميد مزقنا تحميد انا تزقونا مدب داليكم انا انقزار سي كم تفلتي غرقا ما يتم هر عسرت أسرع عمد هون عندي ما يتم أبتر تويني هرس كان جيلا زارب الله مالت كنا زارب الله هنا عند الدرنير نير لا نبوزح نقرات مالت نبوزح نقرات مالت هجيقن كبري نتوم تحت مري سفرم دولو كبري نتوم نحاقر نهزب انتي نتا كبرت أمك هوات هواتهم زبج جو سماعتاتنا ما عرفنا ذي كبر خمسة لنا خمسة يرسعنا نحنا ونوع عصرهم نتجمعوا عب أرضي عبتي درجة معبالة نتائج رحمة يعني تويز مركون مزمر عليهم تكبر جم جاهم سل المقصة نا مبتعنا نمحد أسد زقنا نزي قط المفطاركم عزيز مزنوكم بلب عايز فوتوكم thank you كبرت كامل كاملنا كمالنا خوني
شو حدري زلزل عليه حكي لكي مسالي زبله طاح في شما سرت النهله عرمي موفتري أفحيزة أخرنا لو حتات خالزة أكلو خفيلو جبنا تدربينا بعربيا توعرو أمسا اهن كابل سرت أضغطو من كماي مسبلا سانو مبزعتي بالدرع عاد رحيقو ولدونا النبع اخلي ودقون تعاودي تحافين ويتقبن ولادي زحيابكم حب انتي اريترا قعن كوينو والو رسا غبيرا كي قسنتكو سنو لك زمر دري بايا نبعتا تصر بيت غداريت بسمع السماء كيت تنكي وقحت بحجان دارك مرك ودناي وداني وتبجاغوم عمات انت عمات نغي حدكم نزيت ارف رهوة عدي عد قلسي عد سورة بانقا حنفيتهم اي عد اي عاودي عقل او عيلهم ما سبي وسكلوا فقرا Na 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 na.